أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصلاة وسلاما على رسوله المصطفى وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: وأما الحرز عند الذين أوجبوه. ھەرز مال-مۈلۈكنى ساقلاشتىن ئىبارەت. ئۆيگە سېلىپ قۇلۇپ ساپ قويىدۇ، دۇكانغا قۇلۇپ سالىدۇ، قوتان يا ئامبار، مەسىلەن، ھەر تۈرلۈك بىر نەرسە بىلەن ساقلايدۇ. ئوغرىنىڭ قولىنى كېسىش ئۈچۈن ئەمدى ساقلىغان بىر جايدىن ئوغرىلىقچە ئالغان بولسا دېدۇق. مۇشۇنداق بىر شەرت بار دېدۇق. جۇمھۇر بۇندا ھەرزنى شەرت قىلدى. فإنهم اتفقوا منه على أشياء واختلفوا في أشياء. ئەمدى ھەرزگە مۇناسىۋەتلىك بەزى مەسىلىدە جۇمھۇر، مۇشۇ ھەرزنى شەرت قىلغان جۇمھۇرلار ئىتتىپاق كېلەلىدى، بەزى نەرسىدە ئىختىلاپلىشىپ قالدى. مثل اتفاقهم على أن باب البيت وغلقه حرز. مەسىلەن، ئىتتىپاق كەلگەن ئىشلاردىن بىرى، ئۆينىڭ ئىشىكى ۋە ئىشىكىنى تاقاش، بۇ ھەرز ھېسابلىنىدۇ، دېدى. بۇ ئۆيدىكى نەرسىنى مەن ساقلايمەن، بۇنىڭغا تەگمەڭ دېگەنلىكنىڭ ئالامىتى، دېدى. واختلافهم في الأوعية. يەنە بەزى بىر قاچا نەرسىگە سەپ قويغان نەرسىدە ئىختىلاپلىشىپ قالدى. مەسىلەن، يول بويىدا بىر كوزىغا بىر نەرسە سەپ قويۇپتۇ. ياكى سومكىدا بىر نەرسە قويغانلىق يولدا. مۇشۇ ھەرز ھېسابلىنامدۇ، ھېسابلانمامدۇ دېگەندە ئىختىلاپ بار. مەسىلەن، بىر تاغار نەرسىنى يولنىڭ ئوتتۇرىدا بىر جايدا قويۇپتۇ. بۇنى ئوغرىلىسا ھەرزدىن ئالغان بولامدۇ ياكى ھەرزدىن ئالمىغان بولامدۇ؟ ومثل اتفاقهم على أن من سرق من بيت دار غير مشتركة السكنى أنه لا يقطع حتى يخرج من الدار. يەنى بىر ئائىلە قورۇسى بار دېسەك، بۇ يوغان بىر ھويلا. بۇنىڭ ئىچىدە شۇ بىر ئائىلىلا تۇرىدىغان بولسا، بيت دار غير مشتركة السكنى. شۇ قورۇدا بىرلا ئائىلە تۇرىدىغان، باشقا يەردە ئادەم تۇرمايدىغان بولسا، ئاشۇ قورۇنىڭ ئىچىدىن سىرتقا بىر نەرسىنى ئېلىپ چىقسا، ئاندىن ھەرزدىن ئەچىقتى دەيمىز. لېكىن ئا ئۆيدىن ما ئۆيگە شۇ دەرۋازىدىن چىقىپ كەتمىگەن ھالەتتە ھەرزدىن ئەچىقىپ كەتكەن بولمايدۇ دەيدۇ. مانا ئىتتىپاق. ھە. مۇشتەرىكەتۇسسۇكنا دېگەن بىر قورۇنىڭ ئىچىدە ئىككى-ئۈچ ئائىلە تۇرىدىغان. ئەمدى غەيرىي مۇشتەرىكە بولغاندىكىن شۇ بىر ئائىلىلا تۇرىدىغان ھويلا دېمەكچى. قورۇ يەنى. واختلافهم في الدار المشتركة. بىر نەچچە ئائىلە تۇرىدىغان قورۇ بولۇپ قالسا، بۇنىڭدا ئىختىلاپ بار. فقال مالك وكثير ممن اشترط الحرز. ئەلۋەتتە، بۇلار ھەرزنى شەرت قىلغانلار بولدى. ئىمام مالىكمۇ شۇ بىلەن بىللە دېسەك، تقطع يده إذا أخرج من البيت. بۇلار دەپتۇ، بىر قورۇنىڭ ئىچىدە مەسىلەن، ئۈچ ئائىلە ئولتۇرغان بولسا، ئاشۇ بىر ئائىلىگە تەۋە ئۆيدىن شۇنداق ھويلىغا، مەيدانغا شۇنداق ئەچىقسا، شۇ قورۇنىڭ دەرۋازىسىدىن چىقىپ كەتمىسىمۇ، بۇ چاغدا ئوغرىلىغان بولىدۇ، دېدى. وقال أبو يوسف ومحمد لا قطع عليه إلا إذا أخرج من الدار. ساھىبان ئاشۇ ھويلىدىن يا قورۇدىن يوغان دەرۋازىدىن چىقىپ كەتسە، ئاندىن ئوغرىلىغان بولىدۇ، دەپتۇ. ومنها اختلافهم في القبر هل هو حرز حتى يجب القطع على النباش. ئەمدى كېپەن ئوغرىسى مەسىلىسى. كېپەن ئوغرىسى ئاشۇ قەبرىدىن ئوغرىلايدۇ. ھەم شۇ قەبرە، ئاشۇ توپىدا كۆمۈپ قويدى ياكى شام گۆلەك بىر نەرسە بولسا، مۇنداق چىگىلىدىغان بىر كىچىك ئېغىز بار، مەسىلەن، گۈمبەزدەك بىر جايلار. قەبرىنىڭ ئىچىدە شۇ مېيىتنى قويۇۋاتقانلىقىمىز، بۇ بىر ھەرز ھېسابلىنىپ، ئۇنىڭدىن بىر نەرسە ئەچىقىپ كەتسە، ئوغرىلىغان بولامدۇ دېگەن مەسىلىدە ئىختىلاپ چىقىپ قالدى. نەبباش دېگەن كېپەن ئوغرىسى. أو ليس بحرز. فقال مالك والشافعي وأحمد وجماعة، بۇ جامائەتنىڭ ئىچىدە ئىمام ئەبۇ يۈسۈف ۋە زاھىرىيە بار. هو حرز. ئاشۇ قەبرىنىڭ ئىچىدە شۇ مېيىتنى قويغانلىقىمىز، بۇنىڭ ئىچىگە سېلىپ بىر نەرسە ئەچىقىپ كەتسىڭىز بولمايدۇ دەپ ساقلاشتىن ئىبارەت دەپتۇ. وعلى النباش القطع. كېپەن ئوغرىسىنىڭ قولىنى كېسىمىز دەپتۇ. وبه قال عمر بن عبد العزيز. وقال أبو حنيفة لا قطع عليه. ئىمام ئەبۇ ھەنىفە بىلەن مۇھەممەد قولى كېسىلمەيدۇ دېدى. وكذلك قال سفيان الثوري. وروي ذلك عن زيد بن ثابت رضي الله عنه. دېمەك، بۇ ساھابىدىن رىۋايەت قىلىنىپتىكەن. ئەمدى ھەنەپىي مەزھەپتە نېمە ئۈچۈن قول كېسىلمەيدۇ دېسە، چۈنكى بۇ نەبباش دېگەن ئادەتتە بىز ئوغرىنى سارىق دېدۇق. كېپەن ئوغرىسىنى سارىق دېمەيمىز، بۇنى نەبباش دەپ باشقا بىر ئىسىم بىلەن ئاتايمىز. ئۇنداقكەن ئايەتتە «والسارق والسارقة» دېگەن بولغاچقا، بۇ سارىق ئەمەس، بۇنى نەبباش دەپ ئاتايمىز. بۇنىڭ ئىسمى باشقا. ئىسمى باشقا بولغاندىكىن بۇ باشقا نەرسە. بۇ بىر. ئاندىن قەبرىدە قويغان ئۇ كەپەن، ئۇ ھەرزدە ساقلانغان نەرسە ئەمەس. چۈنكى ئۇ قەبرە دېگەننىڭ ئىشىكى ئوچۇق بولۇشى مۇمكىن. يەنى ئوچۇق شۇنداقلا گەمىدەك يەر بولۇشى مۇمكىن. ياكى شۇنداق توپىدا كۆمۈلگەن بىر يەر. ھەرز ھېسابلانمايدۇ. ئۇنى قۇلۇپ سالىدىغان ياكى ساقلايمەن دەيدىغان بىر يوق. ئاندىن كەپەنمۇ ئاشۇ مېيىتنىڭكى مۈلكى ئەمەس. يەنى ئۇ مېيىت ئۆلگەنلىك بىلەن مېيىتنىڭكى مۈلكى، ئىگىدارچىلىق سۈپىتى ئۈزۈلۈپ قالغان بولىدۇ. يەنە ھەدىستە لا قطع على المختفي دەپ رىۋايەت كەلگەن. مۇختەفى دېگەن سۆز مەدىنىلىكنىڭ تىلىدا كەپەن ئوغرىسى دېگەن، نەبباش دېگەن. شۇنداق بولغاندىكىن بۇلار ھەدىسكە، ئاشۇ ئايەتنىڭ لەپزىگە، زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئەسىرىگە تايانغان. مۇشۇ ئەمدى سەل جانلىق. بۇنىڭ ئۈستىگە كېپەنمۇ، يەنى ھازىر ئۇقمايمىز ئەمدى، بازاردا 300 كوي، 400 كوي ئالامدۇ يا 1000 كوي ئالامدۇ، ئۇنى ئۇقمايمىز. ئۇنداق ئالماسلىقى مۇمكىن. يەنى خامدىن قىلغان كېپەن مەسىلەن. ياق، ياق. خام. كېپەننىڭ ئۇزاق مۇددەت بولغىنى. ياق، مۇنداق بىر كىرىۋېرەن زامانىدىن قالغان مۇنداق بىر تارىخ، ئاسار ئەتىقە نەرسە بولسا قىممەت خاراكتېرلىك بولىدۇ. ئۇ 50 يىل بۇرۇن ئۆلەڭ كۆمۈپ قالغان كېپەن چىرىپ نەرسە بولۇپ، نوقۇس قانداق قىممەت بولىدۇ؟ ئاسار ئەتىقە بولمىسا. لېكىن مېيىتنىڭكى ئالتۇن چىشلىرى ياكى مەسىلەن بەزى خەقلەر مېيىت ئامراق بولغان شۇنداق سائىتى يا ئامراق كومپيۇتېر بولسا، كومپيۇتېر قىلىدىغۇ. شۇ مېيىت نېمىگە ئامراق بولغان بولسا، شۇنى بىللە كۆمۈۋېتىدىغان ئىش بار. ھەتتا ئامراق تامىقىنى ئەكېلىپ، ئاشۇ يەردە قويۇپ قويىدىغان ئىشلار بار. مىسال، شۇنداق ئەمدى مېيىتتە بىر قىممەتلىك نەرسە بولۇپ قالسا، ئۇنى ئوغرىلىسا، كېپەن ئوغرىسى ۋەقەلىككە سالساق، قول كېسىلمەيدۇ دېگەن ئىش بولىدۇ. ئادەتتە ھەرزدە. بۇ ئادەمنىڭ ئاغزىغا ھەرز بولدى. شۇنى يۇمۇپ ساقلاپ ياتىدىغان نەرسە. ناۋادا كىمنىڭ ئاغزىنى ئېچىپ تۇرۇپ بىر نەرسە ئالسا، ھەرزدە ئوغرىلىغان بولىدۇ. بۇ چاغدا كېسىلىشى مۇمكىن. قىممىتى يوق بىر نېمە بولۇپ قالسا، مەيلى كۆممەسە بولىدۇ. لېكىن قىممىتى بار بولسا، ئېلىۋەتكەن ياخشى. ئېلىپ بۇنى تىرىكلا پايدىلانغان ياخشى. لېكىن ما جۇمھۇرلار بۇمۇ سارىق. قۇرئان كەرىمدە ۋەسسارىقۇ ۋەسسارىقەتۇ دېگەن بۇ شۇ ئوغرىدىن ئىبارەتتۇر. يەنە بىر رىۋايەت تەييارلىغان بولىدۇ. مەن نەبەشە قەتەئنا دەيدۇ. دېگەن گەپتە ھەدىس ئەمەس، بىر مەشھۇر سۆزلەردىن بىرسى. بۇنىڭدىكى شۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭكى قارىشى كۈچلۈك. بولۇپمۇ كېپەننىڭكى قىممىتى 300 كوي بىلەن 7000 كوي، ئىككى قاراشتىن بىرسى 300 كوي، بىرسى 1000 كوي دېدۇققۇ. ئۇنىڭكى ئۇنىڭغا يەتمەيدۇ مېنىڭ قارىشىمچە. ھازىر خام بولسىمۇ، 5-6 مېتىر خام بىر نەرسىگە بىر جىق بولسا، 70-80 كوي، 100 كوي بولار. والحرز عند مالك بالجملة. ئىمام مالىك ھەرزنى قانداق نەرسە دەپ قارايدۇ دېسە، وكل شيء جرت العادة بحفظ ذلك الشيء المسروق فيه. ئەي، ئوغرىلىنىپ كەتكەن نەرسىنى، ئاشۇ بىر نەرسە ساقلايدىغان بولسا، شۇ ساقلايدىغان نەرسە ھەرز ھېسابلىنىدۇ. فمرابط الدواب عنده أحراز. مەسىلەن، ئۇلاقلارنى باغلايدىغان جايمۇ ھەرز ھېسابلىنىدۇ. وكذلك الأوعية، قاچىلارمۇ شۇنداق. مەسىلەن، بىر سومكا، چامادانغا بىر نەرسىنى سېلىپ، بىر يەرگە قويۇپ قويغان بولسا، چاماداننىڭ ئىچىدىن بىر نەرسىنى ئېلىۋالسا، ھەرزدىن ئالغان بولىدۇ. چۈنكى سومكىنىڭ ئىچىگە سالدۇق بىز. چاماداننى كۆتۈرۈپ كېتىپ قالسا، بەلكى ئۇ ھەرز بولماسلىقى مۇمكىن، چاماداننى ئۆزى كۆتۈرۈپ كېتىپ. يولدا قويۇپ قويغاندىكىن. يانچۇقچىلىقمۇ شۇنداق، ئورۇن بىر تۇرماي. يانچۇقچى شۇ كىيىممۇ ھەرز دەيدۇ. وما على الإنسان من اللباس. شۇ ئىنساننىڭ ئۈستىدىكى شۇ كىيىم-كېچەكمۇ ھەرز. شۇ يانچۇق بىر نەرسە ئالسا، ئۆزى قوغداش ئۈچۈن سالغان بولدى. فالإنسان حرز لكل ما عليه أو هو عنده. مەسىلەن، قولدا تۇتۇپ مېڭىپتۇ، يا ئۇچىسىغا ئاتىپتۇ، يا يانچۇقىغا ساپتۇ، مەسىلەن. يا بېقىنىپ قىستۇرۇپ ماڭغان بولسا، ھەممىسى ھەرز دەيدۇ. شۇنىڭ بىر نەرسىنى ئېلىۋالسا، ئوغرىلىغان بولىدۇ. وإذا توسد النائم شيئا فهو له حرز. ئۇخلاپ ياتقان چاغدا بېشىغا بىر نەرسە قويۇپ ياتقان بولسا، بېشىدىن ئاستا سۇيۇرۇپ ئېلىۋالسا، ئۇ ھەرز بولىدۇ. على ما جاء في حديث صفوان بن أمية وسيأتي بعد. مۇشۇ ھەدىستىمۇ شۇ بېشىدىن سۇغۇرۇپ ئېلىۋالغان ئۇخلاۋاتقان چاغدا. بۇنى كېيىن بايان قىلىمىز. وما أخذه من المنتبه فهو اختلاس. لېكىن ئۇنداق ئۇخلاغانلىق ئەمەس ياكى ئوغرىلىقچە ئۇنداق ئېلىۋالغان ئەمەس، ئۇنداق قاراپ تۇرسا، بىر قانداق قىلىپ يا گوللاپ بىر قانداق قىلىپ ئېلىۋالسا، بۇ خىيانەت بولىدۇ. ئۇنداق ئوغرىلىق بولمايدۇ. ولا يقطع عند مالك سارق ما كان على الصبي من الحلي أو غيره إلا أن يكون معه حافظ يحفظه. كىچىك بىر بالا بار ياكى كىچىك بىر قىزچاق بولسا، ئۇنىڭ بوينىدا يا قولىدا ئۈزۈك بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنى ئوغرىلىۋالسا، ھەرزدىن ئوغرىلىغان بولمايدىكەن. لېكىن يېنىدا، مەسىلەن، ئاپىسى يا نېمىسى بىر قوغداپ ماڭغان بولسا، ئاندا ھە، بۇ ساقلاۋاتقان نەرسە ھېسابىغا چىقىپ، ئۇنى ئېلىۋالسا ئوغرىلىغان بولىدىكەن. لېكىن ئاشۇ كىچىك بالىنىڭ ئۈستىدە تۇرغانلىقى شۇ ھەرز بولۇشى كېرەك. يەنى ئىمام مالىك شۇنداق دەپتۇ، لېكىن شۇ ئادەمنىڭ ئۈستىدە بولغاندىكىن بوينىدا ھەرز بولىدۇ. ومن سرق من الكعبة شيئا لم يقطع عنده. كەبىدىن بىر نەرسە ئوغرىلاپ قالسا، ئىمام مالىكنىڭ نەزىرىدە قولى كېسىلمەيدىكەن. وكذلك من المساجد. مەسچىتنى ئوغرىلىسىمۇ قولى كېسىلمەيدۇ. ياق، بۇنىڭدا خۇددى ئەمدى ھەر بىر مۇسۇلماننىڭ ھەققى بار كېرەك. ھەممە مۇسۇلمان كېلىپ پايدىلىنالايدىغان نەرسە ئىدى. ئۇنداق بولغاندىكىن بىر خىل شۈبھەتۇل مۈلك بار. قۇرئان ئوغرىلىسىمۇ قولى كېسىلمەيدىكەن. يا، ئۇمۇ كېلىدۇ. وقد قيل في المذهب إنه إن سرق منها ليلا قطع. مەزھەپ دېگىنى مالىكىي مەزھەپ. كېچىدە ئوغرىلاپ قالسا مەسچىتتىن كېسىلىدۇ دېگەن قاراشمۇ باركەن. وفروع هذا الباب كثيرة فيما هو حرز وما ليس بحرز. واتفق القائلون بالحرز على أن كل من سمي مخرجا للشيء من حرزه وجب عليه القطع. ھەرزنى شەرت قىلغانلار، ئاشۇ ساقلاۋاتقان نەرسىدىن بىر نەرسە شۇنداق ئىچىدىن سىرتقا چىقسىلا، قولىنى كېسىش ۋاجىپ بولىدۇ دەپ قارىدى دەيدۇ. يەنى ئوغرى ھېسابلىنىدۇ دېمەكچى. وسواء كان داخل الحرز أو خارجه. وسواء كان دېگەن ئاشۇ مۇخرىج، ئاشۇ ئوغرى ھەرزنىڭ ئىچىدە بولسۇن، سىرتتا بولسۇن. مەسىلەن، بىرسىنىڭ ئۆيىگە تام ئاتىلىپ چۈشۈپ، ئۇ ئۆيدىن بىر نەرسە ئوغرىلاپ، ئىچىدە تۇرۇپلا سىرتتىكىسىگە سۇنۇپ بېرىپتۇ. ئۆزى تېخى سىرتقا چىقمىدى. ئىچىدىن سۇنۇپ بەردى. سىرتتا بىرسى سۇنۇپ قالدى. دېمەك، بۇ ئىچىدە تۇرۇپ سۇنۇپ بەرگەن بولسىمۇ، ئاشۇنى چىقارغان ئادەم بولغاندىكىن ئوغرى. كان دېگەن شۇ السارق ياكى المخرج. وإذا ترددت التسمية وقع الخلاف. ئەمدى بۇنىڭ ئىسىم قويۇشتا بىز قانى ئوغرى دەيمىز دەپ تەرەددۇت قىلىپ قالساق، ئىچىدىكى سۇنۇپ بەرگۈچى ئوغرىمۇ ياكى سىرتتىن تاپشۇرۇپ ئالغۇچى ئوغرىمۇ؟ لېكىن بىزنىڭ ئۇيغۇردا بىر گەپ بارغۇ، ئالغانمۇ ئوغرى، تۇرغانمۇ ئوغرى دەيدۇ. مثل اختلاف المذهب إذا كان سارقا. مەسىلەن، مالىكىي مەزھەپتە مۇنداق بىر ئىختىلاپ باركەن. ئىككى ئوغرى بولۇپ، أحدهما داخل البيت والآخر خارجه. بىرسى ئىچىدە ئۆينىڭ، بىرسى سىرتىدا ئىكەن. فقرب أحدهما المتاع المسروق إلى ثقب في البيت فتناوله الآخر. دېرىزىدىن شۇنداق سۇنۇپ بەرسە، ئۆينىڭ ئىچىگە كىرىپ ئوغرىلىغان ئوغرى سىرتتىكى شېرىكىگە سۇنۇپ بەرسە، سىرتتىكىسى تاپشۇرۇپلا ئېلىپ ماڭسا، فقيل القطع على الخارج المتناول له. سىرتتا تۇرۇپ ئالغىنىغا جازا ئىجرا قىلىمىز دەپتۇ. ئىچىدىكىگە ئىجرا قىلىمىز. ياق، ئىچىدىكىگە ئەمەس دەيدۇ. چۈنكى ئاۋۇ ئاشۇ ئۆيدىن ئېلىپ ئەپ كەتكەن ئادەم بولدى. ھەرزنىڭ سىرتىغا ئەپ كەتكىنى شۇ بولدى دېمەكچى. وقيل لا قطع على واحد منهما. يەنە بىر قاراشتا ئىككىلىسىنىڭ قولى كېسىلمەيدۇ. بۇ ھازىر بىز خۇددى قايسى ئوغرى بۇنى مۇئەييەنلەشتۈرەلمەي قالغاندەك بىر شۈبھە بولۇپ قالدى دېمەكچى. وقيل القطع على المقرب للمتاع من الثقب. يەنە بىر قاراشتا ئانا، ئۆينىڭ ئىچىگە كىرىپ دېرىزىدىن سۇنۇپ بەرگۈچىگە جازا ئىجرا قىلىمىز دەپتۇ. بىرىنچىسى قايسى بولدى؟ بىرىنچىسى تالادىكىنىڭ قولىنى كېسىمىز. ئىككىنچىسى ھېچقايسىنىڭ قولىنى كەسمەيمىز. ئۈچىنچىسى ئىچىدىكىنىڭ قولىنى كېسىمىز. تۆتىنچى قاراش بارمۇ؟ ئىچىدىكىسىنىڭ قولىنى كېسىمىز. ھەر ئىككىسىنىڭ قولىنى كېسىمىز دېسەك تۆتىنچى قاراش بۇ. مەنتىقىي بويىچە. والخلاف في هذا كله آيل إلى انطلاق اسم المخرج من الحرز عليه أو لا انطلاقه. بۇ يەر تالاش-تارتىشنىڭ ھەممىسى نەگە بېرىپ تاقىلىدۇ دېسە، ئاشۇ ئۆيدىن سىرتقا بىر نەرسىنى ئېلىپ چىققان كىشى، يەنى ئاشۇ ئىككىيلەننىڭ ئىككىلىسىگە يا بىرىگە ئۆيدىن بىر نەرسىنى ئېلىپ چىقىپ كەتكەن ئىسىمنى قويامدۇق، قويمامدۇق؟ مۇشۇنى ئويلاپ. فهذا هو القول في الحرز واشتراطه في وجوب القطع. ومن رمى بالمسروق من الحرز ثم أخذه خارج الحرز قطع. ئۆيگە چۈشۈپ، ئۆيدىن بىر نەرسىنى سىرتقا ئېتىۋېتىپ، كۆتۈرۈپ چىقىپ تامدا ئاتىلالمىغاندىكىن، ئۆي تۇرۇپ تالاغا ئېتىپ، ئاندىن تامدا ئاتىلىپ چۈشۈپ، ئاندىن ئۇنى ئېلىپ كەتسە، قولى كېسىلىدۇ. وقد توقف مالك فيه. ئىمام مالىك بۇنىڭدا سەل توختاپ قاپتۇ. إذا أخذ بعد رميه وقبل أن يخرج. يەنى ئىمام مالىك توختاپ قاپتۇ، لېكىن قانداق ئەھۋالدا توختاپ قاپتۇ؟ بىر نەرسىنى ئۆيدە تۇرۇپ سىرتقا چۆرۈۋېتىپ، ئەمدى تېخى سىرتقا چىقىپ ئېلىپ ماڭاي دەپ بولغۇچە شۇ ئارىلىقتا تۇتۇپ قالدى. شۇنداق تۇتۇپ قالغان چاغدا كەسسەك بولامۇ، كەسمىسەك بولامۇ دەپ توختاپ قالدى. لېكىن شاگىرتى ئىبنۇل قاسىم بۇنىڭ قولىنى كېسىمىز دەپتۇ. فصل. وأما جنس المسروق. ئەمدى ئوغرىلانغان ئاشۇ مالنىڭكى جىنسىگە كەلسەك، فإن العلماء اتفقوا على أن كل متملك غير ناطق يجوز بيعه. ئالىملار ئىتتىپاققا كەلگەن ئورۇن، ناتىق دېگەن ئىنسان دېمەكچى، غەيرىي ناتىق ھايۋان دېمەكچى ياكى تاۋارلار. ئىنساندىن باشقا مال-مۈلۈكلەم بولىدىكەن، ساتقىلى بولىدىغان دەيدۇ، يجوز بيعه. ساتقىلى بولىدىغان مال-مۈلۈك بولىدىكەن. وأخذ العوض عنه، سېتىپ ئۇنىڭ قارشىلىقىنى ئالغىلى بولىدىغان مال-مۈلۈك بولىدىكەن. مۇشۇنداق نەرسە ئوغرىلىنىپ قالسا، قول كېسىمىز. فإنه يجب في سرقته القطع ما عدا الأشياء الرطبة المأكولة. پەقەتلا ئىنسان يەيدىغان كۆكتات، مەسىلەن، مېۋە-چېۋىدەك يېشىل، يەنى رەتبە دېگەن مۇشۇنداق تېز بۇزۇلۇپ قالىدىغان، يېڭىدىن پىشقان سەي، كۆكتات، مېۋە-چېۋىدەك مۇشۇنداق نەرسە بولۇپ قالسا، والأشياء التي أصلها مباح، يەنە تېگى ھەممە ئىنسان پايدىلىنىدىغان مۇباھ بىر نەرسە بولۇپ قالسا، مەسىلەن، دەريانىڭ سۈيىدەك، فإنهم اختلفوا في ذلك. بۇ نەرسىنى ئېلىش بىلەن قول كېسىلەمدۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى. فذهب الجمهور إلى أن القطع في كل متمول يجوز بيعه وأخذ العوض فيه. سېتىپ قارشىلىقىنى، پۇلىنى ئالغىلى بولىدىغانلا مال-مۈلۈك بولۇپ قالسا، قول كېسىلىدۇ دەپ قارىدى كۆپچىلىك ئالىملار. وقال أبو حنيفة لا قطع في الطعام ولا فيما أصله مباح. يەنى يېمەك-ئىچمەك ياكى ئەسلى تېگىدە بۇ مۇباھ بولغان بىر نەرسە ئوغرىلاپ قالسا، قول كېسىلمەيدۇ. مەسىلەن، كالصيد، ئوۋ بولۇپ قالسا. والحطب، ئوتان. والحشيش، چىم، مەسىلەن، يېشىللىقتەك نەرسىلەر. فعمدة الجمهور عموم الآية الموجبة للقطع. كۆپچىلىك ئالىملار ئايەتتە شۇ سارىق دېدىغۇ، ئۇنداق كېيىن ئوغرىلىغاندىن كېيىنلا قول كېسىلىدۇ دېدى. وعموم الآثار الواردة في اشتراط النصاب. يەنە رۇبۇ دىنار، سەلاسەت داراھىم دېگەندەك ئاشۇنداق قىممىتىنى بېكىتكەن ھەدىسلەرگە تاياندى دېدى. مۇشۇ نەرسىنىڭ قىممىتى شۇ ئۆلچەمگە يېتىدىكەن، ئوغرىلىغان بولسا قولىنى كېسىۋېرىمىز دېمەكچى. وعمدة أبي حنيفة رحمه الله في منعه القطع في الطعام الرطب قوله صلى الله عليه وسلم: لا قطع في ثمر ولا كثر. مېۋە-چېۋىدە قول كېسىش يوق. ولا كثر دېگەن جمار النخل دەپتۇ، خورما يېلىمى. يەنى خورمىنىڭكى غولىنىڭ ئىچىنى قىلساق، ئەندى بىر پو چىقىدۇ. ئاق پو. ئۇنىڭ بەلكى يېسە، ئوبدان يېيىلىدىغان بىر نەرسە بولۇشى مۇمكىن. بۇرۇن ئاشۇ ئەرەبلەر يەيتتى مۇشۇنى. دېمەك، ئاشۇنداق نەرسىنى ئوغرىلىسا، قول كېسىلمەيدۇ دېگەن بىر ھەدىسكە تاياندى. وذلك أن هذا الحديث روي هكذا مطلقا من غير زيادة. مۇشۇنداقلا رىۋايەت قىلىنغان. يەنى ئۇ باغنىڭ ئىچىدىكى يا سىرتتىكى، كوچىدىكى، ئۇ بۇ دەيدىغان گەپ يوق. مۇنداق مۇتلەقلا كەپ قالدى. وعمدته أيضا في منع القطع فيما أصله مباح. تېگىدە ھەممە ئادەم ئىشلەتسە بولىدىغان بىر نەرسە بولۇپ قالسا، بۇنى كېيىن ئۇ ئۆيگە ئەكىرىپ ساقلىغان بولسىمۇ بىرسى، ئوغرىلىسا قول كېسىلمەيدۇ دېيىشتىكى تايانغان دەلىلى، الشبهة التي فيه لكل مالك. ھەر قانداق بىر ئىنسان ئۇنى ئادەتتە ئىشلىتىپ پايدىلىنىش ھوقۇقى بارتى تېگىدە. ھازىر بۇ ئۆيگە چىقىپ قاچىلىۋالغان بولسۇن. مەسىلەن، سۇ، دەريانىڭ سۈيىنى قاچىلاپ، كوزىغا ئېسىپ ئۆيگە قاچىلىۋالغان بولسا، سۇنى ئوغرىلاپ كەتسە، قول كېسىلمەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، سۇ دېگەن ھەممە ئادەم پايدىلىنىدىغان نەرسە. بۇ بىر ئادەمنىڭ مۈلكى ئەمەسكەن. شۇنداق بولغاندىكىن بۇنى ئوغرىلىسا قول كېسىلمەيدۇ دېمەكچى. وذلك أنهم اتفقوا على أن من شرط المسروق الذي يجب فيه القطع ألا يكون السارق فيه شبهة ملك. چۈنكى ئالىملار ئىتتىپاق كەلگەن. ئاشۇ بىر نەرسىنى ئوغرىلىغان بولۇش ئۈچۈن شۇنىڭمۇ ئازراق بىر ئىگىسى بولۇپ قالىدىغان ھېچقانداق بىر شۈبھە بولماسلىقى لازىم. مەسىلەن، دادىسى بالىسىنىڭكىنى ئوغرىلىسا كەسمەيمىز دېدى. ئايالى ئېرىنىڭكىنى ئوغرىلىسا كەسمەيمىز دېدى. نېمە ئۈچۈن دېسە، ئۇنىڭ بىر ئىگە بولۇپ قالىدىغان بىر تەرىپى بار دېگەن. بۇنىڭدىمۇ ئەمدى شۇ ئەسلى مۇباھ نەرسە بولغاندىكىن، بۇنىڭ بىر ئىگىسى بولۇپ قېلىش تەرىپى بار دەپ. باغنىڭ ئىچىدىكى، ئۆيگە قاچىلاپ قويغان مېۋە، ھەممىسى. دۇكاندىكى مېۋە. مەسچىتنىڭ مۈلكىنى ئوغرىلىسا، قول كېسىلمەيدىغان. يا، مەسچىتنىڭ نەرسىلىرى. باشقا ئادەمنىڭ. ھە، باشقا ئادەمنىڭ سومكا نەرسىلىرى بولسا، ئۇ ئەمدى ھىرز بولامدۇ بولمامدۇ دېگەن مۇناسىۋەتلىك. مەسىلەن، مەسچىتنىڭ ئىچىدە نەگە قويۇپ قويغان؟ ھە، يېنىدا قويۇپ، ناماز ئوقۇغان بولسا ھىرز بولىدۇ، ساقلاۋاتقان بولىدۇ. ياكى ئامانەتچىگە بېرىپ، مانا ساقلاپ بېرىڭ دېگەن بولسا ھىرز بولىدۇ. ئەمدى يا قويۇپ قويۇپ، تەتۈر كېتىپ، ئۇنى ھىرز بولمايدۇ. واختلفوا فيما هو شبهة تدرأ الحد مما ليس بشبهة. ئەمدى قانداق نەرسىلەر ئاشۇ ئېغىر جازانى توساپ قالىدىغان شۈبھە ھېسابلىنىدۇ، قاندىقى ھېسابلانمايدۇ دېگەندىمۇ ئىختىلاپ بار. وهذا هو أيضا أحد الشروط المشترطة في المسروق. يەنى شۈبھە بولماسلىقى كېرەك دېگەن بىر شەرت بار دەيدۇ. وفي ثلاثة مواضع. بۇ ئۈچ ئورۇندا بەھس قىلىنىدۇ. بىرىنچى، جىنسى وقدره وشروطه. وستأتي هذه المسألة فيما بعد. واختلفوا من هذا الباب، أعني من النظر في جنس المسروق. ئەمدى ئوغرىلانغان ئاشۇ مالنىڭ جىنسى، قانداق نەرسە بولسا كېسىپتۇق، قانداق بولسا كەسمەيتتۇق دېگەن مەسىلىگە مۇناسىۋەتلىك قۇرئانى كەرىمنى ئوغرىلاش مەسىلىسى ئىختىلاپلاشتى. يەنى قۇرئانى كەرىم يەنە ئاشۇنداق دىنىي كىتابلار، ئىلىم ئۆگىنىدىغان دەپتەر ۋە ھاكازالار ھەممىسى مۇشۇنىڭ ئىچىگە كىرىدۇ. فقال مالك والشافعي والظاهرية، زاھىرىيلەر مۇشۇلار بىلەن، يقطع سارقه. قۇرئانى كەرىمنى ئوغرىلىغانلارنىڭ قولى كېسىلىدۇ. وقال أبو حنيفة لا يقطع. ئەبۇ ھەنىفە ۋە ئىمام ئەھمەد، يەنە ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ شاگىرتى مۇھەممەد ئىبن ھەسەن، ئۇلار كېسىلمەيدۇ دەپ قارىدى. ولعل هذا من أبي حنيفة بناء على أنه لا يجوز بيعه. قول كېسىلمەيدۇ دېگىنى بەلكى ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ئەسلى قۇرئانى كەرىمنى ساتسا بولمايدۇ دېگەن قارىشىغا ئاساسەن دېگەن گەپ بولۇشى مۇمكىن. ئەسلىدە ساتسا بولىدىغان، بەدەل ئالسا بولىدىغان نەرسىنى ئوغرىلىسا، ئاندىن قول كېسىلىدۇ دېگەن بىر قائىدە بولغاچقا، ساتسا بولمايدۇ دېگەنلىكى ئۈچۈن، ئۇنى ئوغرىلىسا قول كېسىلمەيدۇ دېگەن بولۇشى مۇمكىن. أو أن لكل أحد فيه حقا إذ ليس بمال. ئەمدى بۇ مال-مۈلۈك بولمىغان ئىكەن، ئەمدى بۇ دىن ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆگىنىشى كېرەك بولغان ئەھكاملاردىن ئىبارەت بولغاچقا، ئۇ مۇسۇلماننىڭ ئوقۇپ پايدىلىنىپ، بۇنىڭ بەھرىمەن بولۇش ھەققى بار، ھەر بىر مۇسۇلماننىڭ ھەققى بار دېگەندەك بىر. قۇرئان كەرىم دېگەن توشۇلغانلىرى بار ھازىر. بۇرۇن قىممەتتى، بۇرۇن قولدا يېزىپتۇ. قۇرئان كەرىم قولدا يېزىپ ئالتۇتتى، ئالتۇن بېرىتتى، ناھايىتى قىممەت نەرسە بولۇپتۇ. ھازىر ئەمدى مەتبەئەچىلىك ئەمەستە ئەرزان بولۇپ كەتتى. لېكىن شۇنداقتىمۇ ھازىر 300 كويدىن يۇقىرى ئالىدىغان قۇرئانلار بار، 1000 كوي ئالىدىغانلىرى بار. ھەممىسى قۇرئاندىن مەسىلەن 10نى، بىر يەشىكنى ئوغرىلاپتۇ مەسىلەن. ئەمما ئىمام شافىئى ۋە مالىكلار بۇ بىر مال-مۈلۈك، يەنى قىممىتى بار مال-مۈلۈك. ساتساق ساتقىلى بولىدۇ، پۇلغا ساتقىلى بولىدىغان نەرسە بولغاندىكىن ئوغرى ھېسابلىنىدۇ دېمەكچى. يەنى كىتابنى ئىشلەمەسلىكتىن بەك قىممەت يېڭى مال. قىممەت. بەكرەك قىممەت. ھەتتا بىزنىڭ يۇرتتىمۇ. بىزنىڭ يۇرتتىمۇ مەسىلەن دىنىي كىتابتىن بەزىسىنى 1000 كوي قىلىشى مۇمكىن. واختلفوا من هذا الباب في من سرق صغيرا مملوكا أعجميا ممن لا يفقه ولا يعقل. ئەمدى ئەرەبلەردىن باشقا مىللەتلەردىن تېخى بىر ئەقىل پەيدا بولمىغان، ئەمدى بىر كىچىك بالا قۇلنى ئوغرىلاپ قالسا، قول كېسىلەمدۇ، كېسىلمەمدۇ دېگەندىمۇ ئىختىلاپلىشىپ قالدى. فقال الجمهور يقطع. وأما إن كان كبيرا يفقه، ئەمدى چوڭراق بولۇپ گەپ ئۇقىدىغان، غەرەز ئاڭقىرىدىغان بىر چوڭ قۇل بولۇپ قالسىچۇ؟ فقال مالك يقطع. ئىمام مالىك كېسىلىدۇ دېدى. لېكىن كىچىك بالىنىڭكىدە ئىمام مالىك كېسىلمەيدىكەن. يەنى جۇمھۇر دېگەندىكىن ئىمام مالىك ما تەرەپتە. لېكىن چوڭلاپ قالسا ئۇنى كېسىمىز دەپتۇ. كىچىك بولسا كەسمەيمىز دەپتۇ. وقال أبو حنيفة لا يقطع. ئىمام ئەبۇ ھەنىفە قولىنى كەسمەيمىز دەپتۇ. واختلفوا في الحر الصغير. كىچىك ھۆر بىر بالىدىن بىرنى ئوغرىلاپ قالسا، فعند مالك أن سارقه يقطع ولا يقطع عند أبي حنيفة. ئىمام ئەبۇ ھەنىفە كەسمەيمىز دەپتۇ. وهو قول ابن الماجشون من أصحاب مالك. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن ئىبن ماجشۇنمۇ شۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىنى تۇتتى. لېكىن ئوغرىنىڭ جازاسىنى بەرمىگەن بىلەن ھەددىل ھارابە بېرىشى مۇمكىن. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض. مەسىلەن، ئىچكىرىگە بالا ئوغرىلاپ چىرىكىتىدىغانلار بارغۇ. ھە، ئۇنى قول كەسسىلا ئەمەس، ئۇنى ئۆلۈم جازاسى بەرسە بولىدۇ. ئەزالىرىنى سېتىۋېتىدىغان ئىشلار بار. ئوغرىلىققا سېلىش ئۈچۈن باشقىلارغا سېتىۋېتىدىغان ئىشلار بار. ئۇ خارابە بولىدۇ. الفساد في الأرض، ئۇنىڭدەك ئېغىر ئىش بولماسلىقى مۇمكىن. مەسىلەن، ئاشۇ ئاتا-ئانىلارنى شۇ پەرزەنتلىرىدىن ئايرىپ، ئاشۇ بالىنى ئاتا-ئانىسىدىن ئايرىپ، ئۇنى ئاشۇنداق باشقا مال-مۈلۈك شەكلىدە سېتىۋەتسە، ئۇنىڭ ھۆرىيىتىنى يوقاتسا، ئەمدى ئۇنى سېتىۋالغانلار ئۇ بالىنى قورسىقىنى يېرىپ، ئۇنىڭ بۆرىكىنى ياكى بەدىنىدىكى بىر نەرسىنى كېسىپ ئېلىپ، باشقا قېرىپ قالغان ئادەمگە ياكى كېسەللىككە سېلىپ، نەچچە يۈز مىڭ كويغا سېتىپ، ئۇنى ئۆلۈگىنى تاشلىۋېتىش شۇ. واتفقوا كما قلنا أن شبهة الملك القوية تدرأ هذا الحد. ئىتتىپاق كەلگەن ئورۇن ئەمدى مۇشۇ ئادەمنىڭمۇ بىر ئىگىدارچىلىق بىر تەرىپى بار دەيدىغان بىر كۈچلۈك شۈبھە بولۇپ قالسا، قول كېسىلمەيدۇ دەپ ئىتتىپاق كەلدى. يۇقىرىدا بۇنى بايان قىلدۇق بىر قېتىم. واختلفوا فيما هو شبهة يدرأ من ذلك مما لا يدرأ منها. ئەمدى قانداق شۈبھىلەر مۇشۇ جازانى توساپ قالالايدۇ، قانداق توساپ قالالمايدۇ دېگەندە ئىختىلاپلاشتى. فمنها العبد يسرق مال سيده. مەسىلەن، قۇل خوجايىننىڭ مۈلكىنى ئوغرىلاپ قالسا، فإن الجمهور من العلماء على أنه لا يقطع. قولى كېسىلمەيدۇ دەپ كۆپچىلىك ئالىم. نېمە ئۈچۈن؟ ئۇ قۇلنىڭ خوجايىننىڭ شۇ مال-مۈلكىدىن يەپ ئىچىپ پايدىلىنىپ تۇرمۇش كەچۈرىدىغان ئەھۋال بولغاچقا دەيدۇ. وقال أبو ثور يقطع ولم يشترط شرطا. ئەبۇ سەۋر ئېيتقاندا شەرت قويمايلا قولىنى كېسىۋېرىمىز دەپتۇ. وقال أهل الظاهر يقطع إلا أن يأتمنه سيده. خوجايىنى مانا ساقلاپ بەرگىن، مانا قارىغىن دېگەن ئەھۋالدا كەسمەيمىز، ئەمما ئۇنىڭدىن باشقا ئەھۋالدا كېسىمىز دەپتۇ. واشترط مالك في الخادم الذي يجب أن يدرأ عنه الحد أن يكون يلي الخدمة لسيده بنفسه. بۇ قۇللارنىڭ، مالايلارنىڭ قولىنى قاچان كەسمەيمىز دېسە، ئاشۇ قۇل مالايلار ئاشۇ خوجايىننىڭ خىزمىتىنى بىۋاسىتە ئۆزى قىلىدىغان بولسا، شۇ خوجايىننىڭ خىزمىتىنى قىلىۋاتقان قۇل بولۇپ قالسا، ئوغرىلىسا كەسمەيمىز. ئۇنىڭ بىراز خىزمىتىنى قىلماي، ئېتىزلىقىدا يا بىر تاغدا قوينى بېقىپ بېرىدىغان ئادەم بولۇپ قالسا، بۇ يەرگە كېلىپ ئۇنى ئوغرىلىسا كېسىلىدۇ دەيدۇ. والشافعي مرة اشترط هذا ومرة لم يشترطه. ئىمام شافىئى بەزىدە شۇنداق شەرت قىلىپ، بەزىدە شەرت قىلماپتۇ. وبدرء الحد قال عمر رضي الله عنه وابن مسعود رضي الله عنه ولا مخالف لهما من الصحابة. دېمەك، مۇشۇنداق بىر مالاي ياكى قۇل خوجايىننىڭ مال-مۈلكىنى ئوغرىلىۋالسا، قولىنى كەسمەيمىز دېگەن قاراش مۇشۇ ئىككى ساھابىدىن رىۋايەت قىلىنغان. بۇنداق مۇشۇ قاراش كۈچلۈك. ومنها أحد الزوجين يسرق من مال الآخر. ئەر-خوتۇن ئىككىيلەن بىر-بىرىنىڭ مال-مۈلكىنى ئوغرىلاش مەسىلىسى. فقال مالك إذا كان كل واحد ينفرد ببيت فيه متاعه فالقطع على من سرق من مال صاحبه. مەسىلەن، ھەر ئىككىسىنىڭ ئايرىم بىر ئۆيى بولار. مەسىلەن، ئايال شۇ ئەرنىڭ ئۆيىدە تۇرسىمۇ، لېكىن ئۆزىنىڭ يەنە بىر ئۆيى باركەن، دادىسىدىن قالغان. بۇ يەردە ئۆزىنىڭ مال-مۈلكى، بىر نەرسىلىرى باركەن. ئېرى بېرىپ ئەمدى بۇ ئايالنىڭ شۇ ئۆيدىكى نەرسىلىرىدىن ئوغرىلىق نەرسە ئەكەتسە، قولى كېسىلىدۇ دېمەكچى. ئەرنىڭمۇ ئۇ خوتۇنغا تەييارلاپ بەرگەن ئۆيدىن باشقا يەنە بىر يەردە ئۆي بولۇپ قالغان بولسا، بۇ ئايال بېرىپ ئايالدىن بىر نەرسىنى ئوغرىلىسا، قولى كېسىلىدۇ دېمەكچى ئىكەن. وقال الشافعي: الاحتياط ألا قطع على أحد الزوجين لشبهة الاختلاط وشبهة المال. بۇ يەردە شۈبھەتىل مال دەپتۇ، شۈبھەتىل مۈلك دېسەكمۇ بولىدۇ. ئىگىدارچىلىق، تەڭ پايدىلىنىش، ئاندىن ئارىلىشىپ كەتكەندەك بىر ئەھۋال، مۇنداق بىر شۈبھە بولغاچقا، ئىمام شافىئى ئېھتىياتەن كەسمەيمىز دەپتۇ. بۇ قاراش ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ۋە ئىمام ئەھمەدتىن كەلگەن بىر رىۋايەت. ئاندىن ئىمام شافىئى مۇشۇ قاراشنى مۇختەسەرۇل مۇزەنى دېگەن كىتابىدا، ئىمام مۇزەنى ئىختىسار قىلغان، شۇ ئىمام شافىئىنىڭ ئەل ئۇم دېگەن كىتابىنى ئىختىسار قىلغان كىتابىدا دېگەن. مۇشۇ قاراش شۇ كىتابتا كەلگەن. كېسىلمەيدۇ دېگەن قاراش. وقد روي عنه مثل قول مالك. ئىمام مالىكنىڭ قارىشىغا ئوخشاش كېسىمىز دېگەن قاراشمۇ كەلگەن دەيدۇ. بۇمۇ يەنە بىر قاراش، نېمە؟ في قول. مۇشۇ قاراشنى واختاره المزني، مۇزەنى ئۆزىنىڭ مۇختەسەر مۇزەنى دېگەن كىتابىدا كەسمەيمىز دېگەن قارىشىنى بىر رىۋايەت قىلىۋېتىپ، ئەمما كېسىمىز دېگەن قاراشنى مەن مۇشۇنى تاللايمەن دەپ تاللاپتۇ. ئىمام شاپىئىدىن ئىككى قاراش بولدىما؟ ئەمدى ئىمام شاپىئىدىن ئۈچىنچى بىر قاراشمۇ بار. ئايال كىشى ئوغرىلاپ قالسا، ئېرىنىڭ مال-مۈلكىدىن كېسىلمەيدۇ. ئەر كىشى ئايالىنىڭكىدىن ئوغرىلاپ قالسا كېسىلىدۇ. چۈنكى ئايال كىشى ئېرىنىڭ مال-مۈلكىدىن خەجلەپ، نەپىقە قىلىپ يەپ ئىچىپ ھايات كەچۈرىدىغان بولغاچقا، ئۇنىڭ خۇددى ئەرنىڭ مۈلكىدە بىر ھەققى باردەك. لېكىن ئەرنى ئايال باقمىغاندىكىن، ئايالنىڭكىدىن ئوغرىلىسا، ھېچقانداق شۈبھە مۈلكى يوق دېمەكچى ئىكەن. دېمەك، ئىمام شاپىئىدىن ئۈچ خىل قاراش كەلدى. ومنها القرابات. يەنە بۇ شۈبھە مەسىلىسىگە چېتىشلىق ئىشلاردىن ئۇرۇق-تۇغقانچىلىق مەسىلىسى بار. فمذهب مالك فيها ألا يقطع الأب فيما سرق من مال الابن فقط. دادىسى ئوغلىنىڭ، بالىسىنىڭ دەيلى، ئىبن دېگەندە قىزى بولسۇن، ئوغلى بولسۇن، شۇ پەرزەنتى، ئۆزىنىڭ پەرزەنتىنىڭ مال-مۈلكىدىن ئوغرىلىسا قول كېسىلمەيدۇ دېگەن قاراش ئىمام مالىكنىڭ مەزھىپىدىكى قاراش. لقوله صلى الله عليه وسلم: أنت ومالك لأبيك. ويقطع ما سواهم من القرابات. دادىسىلا بالىسىنىڭكىدىن ئوغرىلىسا كېسىلمەيدۇ، باشقا ئۇرۇق-تۇغقانلار بىر-بىرىنىڭكىدىن ئوغرىلىسا كېسىۋېرىمىز دەپتۇ. وقال الشافعي: لا يقطع عمود النسب الأعلى والأسفل، يعني الأب والأجداد والأبناء وأبناء الأبناء. ئاتا-بوۋىلىرى ياكى پەرزەنتلىرى، نەۋرە-چەۋرىلىرىدەك مۇناسىۋەت بولۇپ قالسا كېسىلمەيمىز. چوڭ دادىسىنىڭ نەۋرىسىنىڭكىدىن، نەۋرىسى چوڭ دادىسىنىڭكىدىن، مۇنداق بولۇپ قالسا، دادىسى پەرزەنتىدىن، پەرزەنتى دادىسىدىن مۇنداق بولسا كېسىلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا تاغىسىنىڭكىدىن، ئاكىسىنىڭكىدىن ئوغرىلىسا كېسىلىدۇ دېمەكچى. وقال أبو حنيفة، بۇ ئىمام ئەھمەدتىنمۇ بىر رىۋايەت، لا يقطع ذو الرحم المحرمة. ذو الرحم المحرمة دېگەن ئاشۇنداق يېقىن تۇغقان. يەنى ئەگەر ئىككىسىنىڭ بىرسىنى ئەر، بىرسىنى ئايال دەپ پەرەز قىلساق، ئىككىلىنى توي قىلالمايدىغان دەرىجىدىكى تۇغقان. مەسىلەن، بىر نەۋرە بولسا توي قىلالايدىغۇ، بۇ رەھمى مەھرەم بولمايدۇ. لېكىن جىيەن بولۇپ قالسىچۇ، بىرسى ئەر، بىرسى ئايال بولسا توي قىلالمايدىغان دەرىجىدىكى تۇغقان. ناۋادا ئىككىسى ئەر كىشى بولسۇن، قانداق بولسۇن، شۇ دەرىجىدە تۇغقان بولغانىكەن، ئۇ چاغدا ئوغرىلىسا كېسىلمەيدۇ، دەپتۇ. وقال أبو ثور: تقطع يد كل من سرق إلا ما خصصه الإجماع. بىز ھەممەيلەن ئىتتىپاق قىلىپ، مۇشۇ ئەھۋالدا كېسىلمەيدۇ. پالانى ئۇستازدىن ئوغرىلىسا كېسىلمەيدۇ. مەسىلەن، دادا بالىنىڭكىدىن ئوغرىلىسا كېسىلمەيدۇ دېگەن ئىجماع ئورنى بولۇپ قالسا، شۇنىڭغا ماقۇل دەيمىز. ئۇنىڭدىن باشقىسىدا كېسىلمەيدۇ دەپ تۇرۇپتۇ. ومنها اختلافهم في من سرق من المغنم أو من بيت المال. مەسىلەن، مۇجاھىدلار ئولجا ئالدى. ئولجا ئالغاندىن كېيىن تەقسىم قىلىنىشتىن ئىلگىرى بىر نەرسە ئوغرىلاپ قالدى. غۇلۇل دەيمىزغۇ. لا يقبل الله صلاة من غير طهور ولا صدقة من غلول. غەنىيمەتتىن ئوغرىلىغاننى غۇلۇل دەيمىز. ئاشۇنداق ئوغرىلاپ قالسا ياكى بەيتۇلمالدىن ئوغرىلاپ قالسا، كېسەمدۇق، كەسمەمدۇق؟ فقال مالك يقطع، وقال عبد الملك من أصحابه لا يقطع. فهذا هو القول في الأشياء التي يجب بها ما يجب في هذه الجناية. بۇنى ئەمدى قىسقىلا مانا شۇنداق بايان قىلىۋېتىپتۇ. دېمەك، مۇشۇ ئىككى قاراش بار. كېسىمىز، كەسمەيمىز. ئەمدى كەسمەيمىز دېگەنلەر، غەنىيمەتتىمۇ شۇنىڭ ھەققى بار. يەنى ھەممىنىڭ ئۇنىڭغا بىر كىشىلىك نېسىۋى تېگىدۇ، سەھم. بەيتۇلمالدىمۇ ئۇنىڭ ھەققى بار. چۈنكى ئۇ مۇسۇلمانلار جامائىتىدىن، ئاشۇ بەيتۇلمال مۇسۇلمانلارنىڭ مۈلكى. شۇنداقكەن كېسىلمەيدۇ دېمەكچى. شۇ كېسىلمەيدۇ دېگەن قاراش شۇ مۇناسىپ. شېرىك دۇكان ئاچقان، شېرىك تىجارەت قىلغانلارنىڭ ئورتاق مۈلكى بولۇپ قالىدۇ. ھە، شۇنداق ئىشلارمۇ بار. ئەسلى بۇ فۇرۇئاتتا بەھس قىلىنىدۇ، بۇ يەردە ئەكەلمىدى. فهذا هو القول في الأشياء التي يجب بها ما يجب في هذه الجناية. دېمەك، مۇشۇ جىنايەتتە قانداق نەرسىنى ئوغرىلاپ قالسا، قولى كېسىلىدۇ دېگەنگە مۇناسىۋەتلىك مەسىلىلەر. القول في الواجب. قال المصنف رحمه الله: القول في الواجب. ئەمدى مۇشۇ جىنايەت ئىسپاتلاندى. بىرسىنى ئوغرى دېدۇق دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا قانداق جازا بېرىمىز؟ قىلىش كېرەك بولغان ۋاجىپ نېمە؟ وأما الواجب في هذه الجناية إذا وجدت بالصفات التي ذكرنا، أعني الموجودة في السارق وفي الشيء المسروق وفي صفة السرقة. دېمەك، ئاشۇنداق نەرسىنىڭ ھەممىسى، بىز دېگەن سۈپەتلەر ھەممىسى تېپىلدى. تېپىلغاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ فإنهم اتفقوا على أن الواجب فيه القطع من حيث هي جناية. ئوغرىلىق جىنايەت شەكىللەنگەن بولغاچقا، قولى كېسىلىش ۋاجىپ. والغرم إذا لم يجب القطع. مەلۇم بىر سەۋەبلەر تۈپەيلىدىن قول كېسىلمەيدىغان بولسا، يا شۈبھە بار، ياكى قولدا بىر كەملىك بار، مەسىلەن، قولنى كەسسەك بولمايدۇ. ئانداق بىر ئىش بولۇپ قالسا، قول كېسىشنىڭ ئورنىغا ئاچچىدا تۆلەم كېلىدۇ دەيدۇ. يەنى ئوغرىلىغان نەرسىنى يەپ ئىچىۋەتكەن بولسا، تۆلەپ بېرىدۇ دېگەندەك. واختلفوا هل يجمع الغرم مع القطع. ھەم ئوغرىلىغان نەرسىنىڭ پۇلىسىنى تۆلەپ بېرىدىغان، ھەم قول كېسىلىدىغان، ئىككىلىسىنى قىلىدىغان ئىش بولامدۇ؟ فقال قوم عليه الغرم مع القطع. بەزىلەر ھەم ئوغرىلىغان نەرسىنى تۆلەيدۇ، ھەم قولى كېسىلىدۇ. ھەر ئىككىسى. وبه قال الشافعي وأحمد والليث. قانچىلىك بىر نەرسە ئوغرىلىغان بولسىمۇ، 1 مىليون ئوغرىلىغان بولسىمۇ، ھە؟ قولى كېسىلىدۇ. مەسىلەن، 1 مىليون ئوغرىلىغان بولسا، قولىنى كېسىپلا، بولدى، ئىش تۈگىدى دەمدۇق، ياكى 1 مىليوننى تۆلەيسەن دەپ ئۇنى خەجلەۋەتكەن بولسا، يا بىر يەرگە يوقىتىۋەتكەن بولسا، قىلمايمەن. ئۆيىنى سېتىپ، 1 مىليون تۆلىتىدىغان ئىش بارمۇ دېمەكچى. بۇمۇ مۇھىم مەسىلە ئىكەن. وبه قال الشافعي وأحمد والليث وأبو ثور وجماعة. وقال قوم ليس عليه غرم إذا لم يجد المسروق منه متاعه بعينه. بەزى دەپتۇ، شۇ نەرسىنى خەجلەپ يېۋېتىپ بولغان بولسا، بۇ نەرسە يوق بولسا، ئوغرىلىغان نەرسە، تاپالمىسا، تۆلىتەلمەيدۇ دەپتۇ. لېكىن بار بولۇپ قالسا، گەرچىدىن ئالىدۇ. وممن قال بهذا القول أبو حنيفة والثوري وابن أبي ليلى وجماعة، وفرق مالك وأصحابه فقال: إن كان موسرا أتبع السارق بقيمة المسروق. ئىمام مالىك دەپتۇ، ئوغرى باي بولۇپ قالسا، ئاشۇ ئوغرىلىغان نەرسىنىڭ پۇلىسىنى تۆلەيسەن دەپ تۆلىتىش لازىم. قول ئىلكىدە باي بولۇپ قالسا. وإن كان معسرا لم يتبع به. قولدا ھېچنېمە بولمىسا، پۇلىسىنى تۆلە دەپ تۇرالمايمىز. إذا أثرى. باي بولغان چاغدا بېرىسەن دەپ تۇرالمايمىز. بولدى، كەتتىم. قولنى كەسكەندىن كېيىن، بولدى، ئىش تۈگىدى. لېكىن قولنىمۇ كېسەپ، ئانا تۆلىتەي دېسەك، يوق بولغاندىكىن، پۇل تاپقاندا چوقۇم بېرىسەن دەپ، گەدىنىنى قەرز قىلىپ ئارتۇق قويمايمىز دەيدۇ. واشترط مالك دوام اليسر إلى يوم القطع فيما حكى عنه ابن القاسم. ئىبن قاسىمنىڭ ئىمام مالىكتىن رىۋايەت قىلىشىچە، قولنى كەسكەن كۈنگە قەدەر باي ھالىتىدە داۋاملاشقان بولسا، تۆلە دەيدىكەنمىز. لېكىن داۋاملاشماي، بىر نەچچە كۈن كەمبەغەل بولۇپ قېلىپ، بىر نەچچە كۈن قول ئىلكىگە بىر نەرسە كىرىپ، يەنە يوقاپ كېتىپ مۇنداق بولسا، ئۇ چاغدا تۆلە دېيەلمەيمىز. فعمدة من جمع بين الأمرين أنه اجتمع في السرقة حقان. نېمە ئۈچۈن ھەم قولنى كېسىمىز، ھەم تۆلەيدۇ دەپ ئىككىسىنى جەم قىلىپ قويدى بۇلار دېسە، بۇنىڭ دەلىلى، چۈنكى ئوغرىلاش مەسىلىسىدە، جىنايىتىدە ئىككى ھەق جەم بولۇپ قالغان. ئاللانىڭ ھەققى ۋە بەندىنىڭ ھەققى. فاقتضى كل حق موجبه. ئۇنداقكى ھەر بىر ھەققە قارىتا ئۆزىنىڭكى تەقەززاسىنى قىلىمىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، قولنى كەسسەك، ئاللا تائالانىڭ ھەققىنىڭ تەقەززاسىنى قىلغان بولدۇق. ئوغرىلىغان مالنى تۆلەتسەك، بەندىنىڭ ھەققىنى ئەكەپ بەرگەن بولدۇق. ئەبۇ ھەنىفە نېمە ئۈچۈن بۇ نەرسە بولمىسا تۆلەتمەيمىز دېدى دېسە، چۈنكى ئايەتتە «والسارق والسارقة فاقطعوا أيديهما» دېدى. «فاقطعوا أيديهما وأغرموه المال» دېگەن گەپ يوق دېدى. ئاندىن ئاشۇ نەرسە ئەينى بولۇپ قالسا، «من وجد شيئا عند أحد فهو أحق به» دېگەن ھەدىس بويىچە ئۆزىنىڭ نەرسىسى ئۆزگەرمىگەن ھالەتتە مۇنداق بولغان بولسا، مېنىڭ دەپلا ئېلىش ھەققى بار دېگەن بولغاندىكىن، شۇ نەرسە بار بولسا ئېلىۋالىدۇ، يوق بولسا ئۇنى تۆلىتەلمەيدۇ. ئەمدى ئۇ ئوغرىدىن يەنە بىر ئوغرى ئوغرىلاپ كەتكەن بولسىچۇ، ئىككىنچى ئوغرىنىڭ قولىنى كەسمەيمىز. فۇرۇئات كىتابلىرىدا چىقىدۇ. وأيضا فإنهم لما أجمعوا على أخذه منه إذا وجد بعينه لزم إذا لم يوجد بعينه عنده أن يكون في ضمانه قياسا على سائر الأموال الواجبة. يەنى ماۋۇ قىياس ئىكەن. شۇ ئوغرىلىغان نەرسە شۇنىڭ قولىدا ئەينەن بار بولغان بولسا، شۇنى ئەپ كېتىدۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، باشقا خەقنىڭ مال-مۈلكىنى ئېلىۋېتىپ، بۇزۇۋېتىپ، يەپ ئىچىپ، ئۇنى زايە قىلىۋېتىپ قالسا، تۆلەپ بېرىش كېرەكتى. ئۇنداق بولغاندا مانىمۇ تۆلەپ بېرىدۇ، دەپ قىياس قىپتۇ. وعمدة الكوفيين، ئىمام ئەبۇ ھەنىفە دەلىلى، حديث عبد الرحمن بن عوف أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يغرم السارق إذا أقيم عليه الحد. بۇنىڭ بەلگىلەنگەن جازا ئىجرا قىلىنىپ قالسا، ئوغرىلىغان نەرسىنىڭ پۇلى تۆلىتىلمەيدۇ دېگەن. وهذا الحديث مضعف عند أهل الحديث. بۇ ھەدىس ئەھلى ھەدىسنىڭ نەزىرىدە ئاجىز دەپ قارالغان دەيدۇ. قال أبو عمر لأنه عندهم مقطوع. مەقتۇ دېگەن تابىئىي بىلەن ساھابە چۈشۈپ قالغان. تامام. يەنى مۇرسەل دېمەكچى دەيدۇ ئەبۇ ئۆمەر. لېكىن ئەقلىي دەلىلگە قارىغاندا كۈچلۈك تۇرامدۇ، قارىشى ئوسمان؟ ئەمدى مەرفۇ بولسا كۈچلۈك بوپتۇ. مەرفۇ بولمىسا ئىختىلاپ بار. ھازىر بۇ ھەدىس تەكشۈرۈپ كەلسەك مۇرسەل چىقىدۇ. تەكشۈرۈپ كەلسەك مۇرسەل. يەنى مەقتۇ دەپتۇ، مۇرسەل. يەنى تابىئىي ياكى بۇنداق، ئەسلىدە بۇ ئابدۇراھمان ئىبن ئەۋفنىڭكى ئوغلى بار. ئىبراھىم. ئىبراھىمنىڭ ئوغلى مىسۋەر بۇ رىۋايەت قىلغان. مىسۋەر ئەسلىدە ئىبراھىمدىن، ئىبراھىم ئابدۇراھمان ئىبن ئەۋفتىن رىۋايەت قىلىش تۇتۇشتى. ھازىر بۇ مىسۋەر بوۋىسىدىنلا، ئابدۇراھمان ئىبن ئەۋفتىنلا رىۋايەت قىلدى. ئەمدى ئالىملار دەيدۇ، بۇ مىسۋەر بوۋىسى بىلەن ئۇچراشمىغان. بوۋىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن تۇغۇلغان ياكى بىر كىچىكتى دېيىشى. يەنى بوۋىسىدىن ھەدىس ئاڭلىمىغان، ئۇنداق ئىكەن بۇ سەنەد تۇتاشمىدى دېگەن گەپ شۇ. مۇنقەتە دېمەكچىمەن. لېكىن ھەنىپىي مەزھەپتىكىلەر، ئۇلارنىڭ جاۋابى، بۇ بىر خىل مۇرسەل. يەنى مۇرسەلنىڭ كەڭرەك دائىرىسىدىكى مۇرسەل دېسەك، مۇرسەل بولغاندىكىن، مۇرسەل بىزنىڭ مەزھىپىمىزدا ھۆججەت. ئىمام مالىكنىڭكىدىمۇ ھۆججەت، ئىمام ئەھمەدمۇ ھۆججەت دەپ قارايدۇ. ئۇنداقتىكىن بۇ مەسىلە تۈگىدى. بىز قوبۇل قىلىمىز، مەن قوبۇل قىلىمەن، دېدى. ئۇنىڭ ئۈستىگە مۇرسەل دېسە، بۇ مىسۋەر دېگەن ئىشەنچلىك كىشى. بۇ ئىشەنچلىك كىشى چوڭ دادىسىدىن مۇنداق رىۋايەت بار دېسە، بىز ئىشىنىمىز بۇنىڭغا. كەززاپ بولمىغاندىكىن ياكى ئاجىز ئادەم بولمىغاندىكىن قوبۇل قىلىمىز دېمەكچى. قانداقلا بولمىسۇن، رەيگە ئەمەس، ئەسەرگە تايانغان تەرىپى بار ھەنەپىي مەزھەپنىڭ. ۋە باشقا مەزھەپلەر مانا قىياسقا، ئەقلىي دەلىلگە تاياندى. ھەنەپىي مەزھەپتىكىلەر ئايەت بىلەن ھەدىسكە تاياندى. بۇ نېمە؟ ئالمىشىپ قالدى بۇرۇن. ھە، شۇ سەھىھ دېگىنى مۇرسەل ياكى شۇ نېمە ھالىتىنى سەھىھ دېيىشى مۇمكىن. بەلكىم ئۇ دادىسىدىن ئاڭلاپ، دادىسىنى زىكىر قىلماي، بوۋىسىدىنلا بۇنداق رىۋايەت قىلىۋاتقاندۇ بەلكىم. مۇمكىن. ئىشەنچلىك بولغاندىكىن، بۇ تولا ئاڭلىغاندىكىن بوۋىسىدىن. ياكى دادىسىدىن تولا ئاڭلىغاندىكىن، شۇ قىسقارتىپلا دېگەن بولۇشى مۇمكىن. ھازىر بۇ يەردە ئەلبانى سەھىھ دېدى دېگىنى، بەلكى مانا وقد وصله بعضهم. بەزى ھەدىسشۇناسلار بۇنى مەۋسۇل ھالەتتە سەنەدنى تۇتاشتۇرۇپ، مىسۋەر، يەنى ئىبراھىم، يەنى ئابدۇراھمان ئىبن ئەۋف دەپ رىۋايەت قىلغان دېسە، ئەلبانى سەھىھ دېگەن بولۇشى مۇمكىن. وخرجه النسائي. نەسائىي رىۋايەت قىلغان بۇنى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قاراش ھازىر كۈچلۈك. والكوفيون يقولون إن اجتماع حقين في حق واحد مخالف للأصول. ئەسلى ئۇسۇل قائىدە ئىككى ھەق، بەدەل ۋە مۇبدەل مىنھۇ دېگەندەك، ئانىمۇ، مانىمۇ ھەم كېسىدىغان، ھەم پۇل تۆلەيدىغان. ئۇنداق ئىش يوق. ھەم مەسىلەن كاللىسىنى ئالىدىغان، ھەم دىيەت تۆلەيدىغان. ئۇنداق ئىش يوق دېمەكچى. ويقولون إن القطع هو بدل من الغرم. بۇ دەپتۇ، ئاشۇ قولنى كېسىش، ئاشۇ مالنى تۆلەشنىڭ ئورنىدا تۇرىدىغان نەرسە دەپتۇ. ومن هنا يرون أنه إذا سرق شيئا ما فقطع فيه ثم سرقه ثانيا أنه لا يقطع فيه. مۇشۇنداق دېگەن بولغاچقا بۇلار، ئاشۇ نەرسىنىڭ بەدىلى دەپ قارىغاچقا، بىر نەرسىنى ئوغرىلاپتۇ. بىر كومپيۇتېرنى ئوغرىلاپتۇ مەسىلەن. ئوغرىلىغانغا كومپيۇتېرنى ئوغرىلىدىڭ دەپ ئۇنى قولىنى كەستۇقما؟ كەسكەندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئىككىنچى قېتىم ئوغرىلاپ قالسا، چۆگىلەپ، چۆگىلەپ يەنە شۇ ئادەمنىڭ قولىغا چۈشكەن بولسا يا باشقا ئادەمنىڭ قولىغا، شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئىككىنچى قېتىم ئوغرىلىسا، يەنە بىر كېسىش جازاسى كەلمەيدۇ ئۇنىڭغا. چۈنكى ئاشۇ نەرسىنى بىر قېتىم شۇنىڭ قارشىلىقىدا قول كېسىلگەن دېمەكچى. وأما تفرقة مالك فاستحسان على غير قياس. يەنى ئىمام مالىك ئايرىغانتى. مۇنداق بولسا مۇنداق، مۇنداق بولسا مۇنداق دەپ. بۇ ئەمدى شۇ مەسلىھەتنى كۆزلەپ ئايرىشتىن ئىبارەت. قىياسقا ئۇدۇل كەلمەيدۇ بۇ. مەسالىھۇل مۇرسەلە دېمەكچى. وأما القطع فالنظر في محله وفي من سرق. ئەمدى قولنى كېسىشتە بىز نەدىن كېسىمىز؟ مۈرىسىدىن كېسەمدۇق، جەينەكتىن كېسەمدۇق، بېغىشتىنمۇ ياكى بارماقتىن كېسەمدۇق دېگەن مەسىلە. وفي من سرق وقد عدم المحل. ئەمدى بىرسى ئوغرىلاپ، شۇ قولنى كېسەيلى دەپ قالساق، بىز كەسمەكچى بولغان قول يوق ئىكەن. يا بۇرۇن بىر ۋەقەدە قول كېسىلىپ كەتكەن، يا ئۇرۇشتا قول كېسىلىپ كەتكەن، ياكى بۇ قولى ئىشلىمەيدىغان پالەچ مەسىلەن. بۇنداق بولغان بولسا، بۇنى بىر-بىرلەپ قاراپ باقايلى دەيدۇ. أما محل القطع، ئەمدى نەدىن كېسىلىدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، فهو اليد اليمين باتفاق من الكوع. ئوڭ قولنى دەسلەپ ئوغرىلىق قىلغاندا تۇتۇلۇپ جىنايەت ئىسپاتلانسا، ئوڭ قولىنى مۇشۇ بېغىشتىن كېسىمىز. بۇ يەرنى رۇسغ دەيمىز. رۇسغ. رۇسغنىڭ مانا بىر تەرىپىنى كوع، بىر تەرىپىنى كۇرسۇ دەيمىز. يەنى ئىككى يەرنىڭ ئىككىسى بار. دېگەن مۇشۇ بېغىشتىن دېمەكچى، كوع دېگەن. وهو الذي عليه الجمهور. وقال قوم الأصابع فقط. بەزى ئالىملار، ئاي، بارماقنى كېسىمىز دەپتۇ. فأما إذا سرق، ئەلۋەتتە، ئەمدى شۇ بېغىشتىن دېگەن قاراش، جۇمھۇرنىڭ قارىشى كۈچلۈك. ھە، مىشەمۇ؟ ئالقان قېلىپ قالدى دېمەكچى. مىشەم شۇ بارماقنى كېسىۋېتىمىز. ئەمما ئالقان قېلىپ قالدىكەن. لېكىن جۇمھۇرنىڭ قارىشى ئەلۋەتتە كۈچلۈك. فأما إذا سرق من قطعت يده اليمنى في السرقة. ئەمدى بىر قېتىم ئوغرىلىق قىلىپ، ئوڭ قولى كېسىپ كەتكەن ئادەم، ئىككىنچى قېتىم ئوغرىلىق قىلسىچۇ؟ فإنهم اختلفوا في ذلك، فقال أهل الحجاز والعراق تقطع رجله اليسرى بعد اليد اليمنى. ئوڭ قولى كېسىلىپ بولغان ئادەم ئىككىنچى قېتىم ئوغرىلىق قىلىپ قالسا، سول پۇتىنى كېسىمىز. چاپرازدىندۇ ئېكس شەكلىدە. وقال بعض أهل الظاهر وبعض التابعين تقطع اليد اليسرى بعد اليمنى. بەزىلەر ئوڭ قولنى كېسىپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئوغرىلىق قىلسا، سول قولنى كېسىمىز. قۇرئان كەرىمدە فاقطعوا أيديهما دېدى، أرجلهما دېگەن گەپ يوق. ولا يقطع منه غير ذلك. ئۇنىڭدىن باشقا پۇتنى كەسمەيمىز. پۇتنى كېسىش دەپ ئاساس قىلغان نېمىگە ئاساس قىلغان شۇ ئادەم؟ ساھابە كىرامنىڭ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىش ئىزلىرىغا دايىنىپ. لېكىن ئايەتتە فاقطعوا أيديهما دېگەن بۇ بىرىنچى قېتىمدا كېسىشكە قاراش ھۆكۈم بۇ. ئىككىنچى قېتىم دېگەن گەپ يوق ئۇنىڭدا. دەۋاتقان ئۇ مەسكۇتۇن ئەنھۇ. يەنى مەسكۇتۇن ئەنھۇنى بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى دېسەك، ئوڭ قول، ئۇنىڭدىن كېيىن سول پۇت، مۇنداق كېسىش تەرتىپى بولغاندىكىن، ھە، قوبۇل قىلىنىدۇ. ئىسمى پائىل سارىق، ئىسمى پائىل، ئىسمى پائىل داۋامسىز ئىستىمرار بار-دە. شۇ قولنى كېسىپ، پۇتنى كېسىش دەپ يوق بۇ يەردە مەسىلەن. سارىق، سارىق، ئوغرىلىق قىلسىڭ قولنى كېسىڭلار، يەنە قىلسا يەنە قولنى كېسىڭلار دەپ. ماقۇل، مەسىلەن، بىرىنچى قېتىم ئوغرىلىق قىلسا قولنى كېسىپتۇق. ئىككىنچى قېتىم ئوغرىلىق قىلسا قولنى كېسىپتۇق. ئۈچىنچى قېتىم ئوغرىلىق قىلسا قايسى قولنى كېسىمىز؟ واختلف مالك والشافعي وأبو حنيفة بعد اتفاقهم على قطع الرجل اليسرى بعد اليد. ئوڭ قولنى كەسكەندىن كېيىن ئىككىنچى قېتىم سول پۇتنى كېسىمىز دەپ بۇنى ئىتتىپاقلاشقان. مالىك ۋە شافىئى ۋە ئەبۇ ھەنىفە ۋە ئەھمەدمۇ دەيلى بۇلار. ئەمدى بۇلار ئۆزئارا كېيىن ئىختىلاپ چىقىپ قالدى. هل يقف القطع إذا سرق ثالثة أم لا؟ بىرىنچى قېتىم ئوغرىلاپتى، ئوڭ قولنى كەستۇق. ئىككىنچى قېتىم ئوغرىلاپتى، سول پۇتنى كەستۇق. ئەمدى ئۈچىنچى قېتىم ئوغرىلىسا، يا قولنى يا پۇتنى بىر جايغا كېسەمدۇق، يا بولدى مۇشۇ يەردە توختامدۇق دېگەن مەسىلىگە ئىختىلاپلىشىپ قالدى. فقال سفيان وأبو حنيفة، يەنە ئىمام ئەھمەدمۇ بار، يقف القطع في الرجل. ئىككىنچى قېتىم پۇتىنى كەسكەندىكىنلا بولدى، كېسىشنى توختىتىمىز دەپتۇ. چۈنكى ئەمدى يەنە كېسىۋەرسەك، ئۇ بىر پارچە گۆشلەپ، ئۇ ياشىيالمايدۇ دەيدۇ. يا ماڭالمايدۇ، يا بىر نەرسە تۇتالمايدۇ. يەنى ياشىيالماي قالىدۇ دېمەكچى. ئۇنداقكەن، يەنى بىر پۇت بىلەن بىر قول قېلىپ قالىدۇ. بۇنىڭدا ھېچ بولمىسا ھەرىكەت قىلىپ، بىر ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامدىيالايدۇ دېمەكچى. وإنما عليه في الثالثة الغرم فقط. ئۈچىنچى قېتىم ئوغرىلاپ قالسا، شۇ پۇلنى تۆلىتىمىز، دەپتۇ. وقال مالك والشافعي إن سرق ثالثة قطعت يده اليسرى. مانا. ئۈچىنچى قېتىم ئوغرىلاپ قالسا، بىز بىرىنچى قېتىمدا ئوڭ قولنى كەستۇق، ئىككىنچى قېتىمدا سول پۇتنى كەستۇق، ئۈچىنچى قېتىم ئوغرىلاپ قالسا، سول قولنى كېسىمىز. ثم إن سرق رابعة، تۆتىنچى قېتىم ئوغرىلاپ قالسا، قطعت رجله اليمنى، ئوڭ پۇتىنى كېسىمىز. بۇ تۆت نەرسە كېسىپ بولدى ھازىر. وكلا القولين مروي عن عمر وأبي بكر رضي الله عنهما. كلا القولين، ئىلگىرىكى قاراش، كېيىنكى قاراش. ھەر ئىككىسى مۇشۇ ئىككى خەلىپىدىن رىۋايەت قىلىنغان. أعني قول مالك وأبي حنيفة. فعمدة من لم ير إلا قطع اليد، إلا قطع اليد زاھىرىي مەسىلەن، قوللا كېسىلىدۇ، پۇت كېسىلمەيدۇ دېگەنلەر. قوله تعالى: والسارق والسارقة فاقطعوا أيديهما. قوللىرىنى كېسىڭلار دېدى. ولم يذكر الأرجل. مانا، پۇتلارنى تىلغا ئالمىدى بۇ يەردە. إلا في المحاربين فقط. مۇھارىبلاردىلا، يەنى ھەددىل ھارابە ئىجرا قىلىشتىلا تىلغا ئالدى. وأرجلهم من خلاف. بۇ ھەددىل ھارابە، ھەددى سەرىقە ئەمەس. ھەددى سەرىقىدە فاقطعوا أيديهما دەپلا قولنى تىلغا ئالدى دەيدۇ. وعمدة من قطع الرجل بعد اليد. ئەمدى جۇمھۇرلار ئوڭ قولنى كەسكەندىن كېيىن ئىككىنچى قېتىمدا سول پۇتنى كېسىمىز دەپ قارىغان. بۇنىڭ دەلىلى نېمە دېسە، ما روي أن النبي صلى الله عليه وسلم أتي بعبد سرق فقطع يده اليمنى ثم الثانية فقطع رجله. بىر قۇل ئوغرىلىق قىپتىكەن. ئوغرىلىق قىلغانىكەن، ئۇنىڭ ئوڭ قولى كېسىلىپتۇ. كېيىن ئىككىنچى قېتىم يەنە بىر ئوغرىلىق قىپتىكەن، پۇتى كېسىلىپتۇ. ثم أتي به في الثالثة فقطع يده اليسرى. ئاندىن سول قولىنى كېسىپتۇ. ثم أتي به في الرابعة فقطع رجله. بۇنىڭ ئوڭ پۇتى كېسىلدى دېمەكچى. مەسىلەن، ئوغرىلار، مەسىلەن، قوللىرى نېمە كېسىپ بولغاندىن كېيىن قانداق ئوغرىلىق قىلىشمۇ بىر مۈشكۈل بىر مەسىلە. پۇتىدا بىر نەرسىلەرنى ئېلىش تەس، بەك تەس بولۇپ قېلىشى مۇمكىن بار. يا تېگىپ بار چىقسۇن، مەسىلەن، ئۇنى تۇتۇش بەك قىيىن. مۇمكىن، بىر خىل ئوغرىلىشى مۇمكىن. مۇندا بىر ئەسەرگە تاياندى دەيدۇ. وروي هذا من حديث جابر بن عبد الله رضي الله عنهما وفيه ثم أخذه الخامسة فقتله. ئەمدى ئىككى پۇتۇم يوقكەن، ئىككى قولۇم يوقكەن ئوغرىلاپتۇ. شۇڭا ئاندىن ئۆلتۈرۈۋېتىپتۇ. إلا أنه منكر عند أهل الحديث. يەنى بۇ ئاجىز ھەدىس. ئۇنداقكەن شۇ قانداق ئوغرىلايدۇ دېگەن گەپ مۇشۇ يەردە چىقىدۇ. ئەمما سەھىھ ھەدىس بولسىدى، ئوغرىلاپتۇ ئاينا، قانداق ئوغرىلاپتىكى دەيتتۇق. لېكىن ھازىر ئاجىز ھەدىس بولغاندىكىن ئۇ ئىككى پۇتى، ئىككى قولى كېسىلىپ كەتكەن ئادەم، بەزى گۆش بولدى بۇ. توپتەكلا، شۇنداقمۇ؟ قانداق ئوغرىلىيالايدۇ؟ دېمەك، مۇشۇمۇ ئەمدى شۇ ھەدىسنىڭ ئاجىزلىقىنى بىلدۈرىدىغان، نەقدىل مەتنىگە چېتىشلىق مەسىلە. بۇ مۇنكەر يەنى زەئىپمۇ ئاجىز؟ ياق، مۇنكەر دېگەن يالغۇز بىر ئادەم ئاينا بىر رىۋايەت قىلىپ قالغان. كۆپ راۋىيلار بۇندا رىۋايەت قىلىپ باقمىغاننى دەيمىز. كۆپىنچە ئاجىز بولىدۇ. يەنى بۇ ھەدىسنى زەئىپ دەيمىز. ويرده قوله صلى الله عليه وسلم، ئۇ ھەدىسنىڭ مەزمۇنىنى ما ھەدىسنىڭ مەزمۇنى رەت قىلىۋېتىدۇ. هن فواحش وفيهن عقوبة. بۇ ھەدىس، هن فواحش وفيهن عقوبة دېگەن ئىمام مالىك ۋە بەيھەقى رىۋايەت قىلغان ھەدىس بولۇپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىدىن سوراپتىكەن. إذا رأيتم الزاني والسارق وشارب الخمر ما تقولون؟ ھاراقكەش، زىناخور، ئوغرى، مۇشۇ ئادەمنى كۆرسەڭ، سىز قانداق قارايسىلەر بۇلارغا، بۇنىڭ قىلمىشىغا دېگەندىكەن، ئۇلار بۇ چاتاق ئىش بۇلار، بۇ دېگەن. بىزە رەسۇلۇللا دەپتىكەن، هن فواحش. بۇ ناھايىتى ئېغىر قەبىھ جىنايەتلەر. وفيهن عقوبة. بۇ مۇنداق قەبىھ جىنايەتلەر، بۇنىڭدا جازا بار دەپتىكەن. لېكىن قانداق جازا؟ ئۇنى بايان قىلمىدى. ئەمدى ئالىملار بۇ ئاشۇ ھۇدۇد بەلگىلەنمىگەن چاغدا دېگەن ھەدىس ماۋۇ. لېكىن ئۇ بەلگىلىنىپ بولغان چاغدا ھەممە ھۇدۇد ئېنىق بولۇپ قالدى، ئۇ جازامۇ ئېنىق دېمەكچى. ولم يذكر قتلا. بۇ ھەدىسنىڭ ۋەجھۇل ئىستىدلالى بۇ يەردە ئۆلتۈردى دېگەن گەپ يوق. ئۇندا بىر جازالاش بار دېدى، ئۆلتۈرۈش دېگەن گەپ يوق. وحديث ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قطع الرجل بعد اليد. مانا ئىبن ئابباسنىڭ رىۋايىتىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قول كەسكەندىن كېيىن ئىككىنچى قېتىمدا پۇتنى كەستى دېگەن رىۋايەت كەلگەن دەيدۇ. بۇ كىم رىۋايەت قىپتىكەن؟ بەيھەقى رىۋايەت قىلغان. وعند مالك أنه يؤدب في الخامسة. ئىمام مالىك بەشىنچى قېتىمدا ئۇنى ئەدەپلىك قويىمىز دەپتۇ. لېكىن ئەنە شۇ ئىبن ئابباسنىڭ ھەدىسى حديث لا يعرف. شۇنداقمۇ؟ دېمەك، بۇ رەسۇلۇللاغا مەرفۇ ھەدىس ئەمەس. فإذا ذهب محل القطع من غير سرقة بأن كانت اليد شلاء، مەسىلەن، ئوغرىلىق قىلدى، قولنى كېسىلى دەپ كەسمەكچى بولغان ۋاقتىمىزدا قارىساق، بۇ قول يا بىر ماشىنا ۋەقەسىدە، يا بىر ئۇرۇشتا كېسىلىپ كەتكەن، ياكى بۇ تۇتمايدىغان قولكەن. قانداق قىلىمىز؟ فقيل في المذهب، يەنى مەزھەب مالىكى، ينتقل القطع إلى اليد اليسرى. سول قولغا يۆتكىلىدۇ. سول قولنى كېسىمىز. وقيل إلى الرجل. بەزىلەر دەپتۇ، ياق، پۇتقا يۆتكىلىدۇ. ئوڭ قول نېمە قىلغاندىكىن، شۇ چاغدا ئىككىنچى قەدەمدە نېمە كېسىلىپتۇ؟ پۇت، شۇنداق پۇتقا يۆتكىلىمىز دەپتۇ. يەنى رىجل يۇسرا دېمەكچى، شۇما؟ يۇسراغا يۆتكىلىدۇ ھازىر. سول پۇتقا يۆتكىلىدۇ. واختلف في موضع القطع من القدم. ئەمدى قولنى بىز بېغىشتىن كېسىمىز دېدۇق. ئەمدى پۇتنى نەدىن كېسىمىز؟ فقيل يقطع من المفصل الذي في أصل الساق. پۇتنىڭكى ئەڭ ئاستى تەرىپىدە بىر ماپاسىل بار. بوشلۇق يەر دەيدۇ ئەمدى. شۇ يەردىن كېسىمىز دەپتۇ. وقيل يدخل الكعبان في القطع. بەزىدە ئىككى ئوشۇق شۇنىڭغا چىرىپ كېتىدۇ، يەنى كېسىپ ئېلىۋېتىمىز، يەنى ئوشۇقنىڭ ئۈستىدىرەك كېسىمىز دېمەكچى. وقيل لا يدخلان، بەزىلەر ئوشۇقنىڭ ئاستىدىن كېسىمىز دەپتۇ. وقيل إنها تقطع من المفصل الذي في وسط القدم. خۇددى قولدىمۇ بارماقنىڭ كېسىمىز دېگەندەك، بۇنىمۇ پۇتنىڭكى يېرىمىدىن كېسىمىز. پۇتنىڭ ئوتتۇرىدا، دۈمبىسىدە شۇنداق بىر ماپاسىلدەك بىر يەر بار. ئەي، بوغچى چىگىدىغان يەر. شۇ يەردىن كېسىمىز دېمەكچى. واتفقوا على أن لصاحب السرقة أن يعفو عن السارق ما لم يرفع ذلك إلى الإمام. ئەمدى ئوغرى ئاشۇ كىشىنىڭ بىر نەرسىنى ئېلىۋالغاندىكەن، قازاخۇننىڭ ئالدىغا بېرىشتىن ئىلگىرى، بولدى، مەن ئەپۇ قىلىۋەتتىم دېسە. چۈنكى بەزىدە بىر نەرسە ئوغرىلىۋالغان بولسا، بىز ئەمدى ئۇنى تۇتۇپ، قازاخۇننىڭ ئالدىغا ئاپىرىپ، ئۇ جىنايەتنى گۇۋاھچى بىلەن ئىسپاتلايمىز دەپ، ئاندىن ئۇنى ئىستىئناف قىلىپ، ئورتا سوتقا، يۇقىرى سوتقا قايتا-قايتا تەكرار دەۋا دەستۇر قىلىپ، ئۇ مېڭىش جەريانىمىز بىرەر ھەپتە، نەچچە، بىرەر ئاي بۇ دەۋا سوزۇلۇپ كېتىپ، جىق ئاۋارە بولۇپ كېتىدىغان ئىش بارغۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئالدىراش، بۇنىڭ بىلەن ھەپىلىشىپ يۈرەرمەنمۇ دەپ، بولدى، ئەپۇ قىلىۋەتتىم دېيىۋەتسە، قازاخۇننىڭ ئالدىغا بېرىپ، بۇ جىنايەت ئىسپاتلىنىشتىن بۇرۇن ئەپۇ قىلىۋەتسە، بولدى، بۇ جازا ئىجرا قىلىنمايدۇ، بولدى، كەتتى. بۇ ئەمدى ھەققۇل ئەبدى غالىب دېگەن تەرىقىدە. لما روي عن عمرو بن شعيب عن أبيه عن جده أن رسول الله صلى الله عليه وسلم قال: تعافوا الحدود بينكم. يەنى مۇشۇ بەلگىلەنگەن جازالارنى ئۆزئارا بىر-بىرىڭلار ئەپۇ قىلىشىۋېتىڭلار. من العفو، ھە؟ فما بلغني من حد فقد وجب. مېنىڭ ئالدىمغا كەپ قالغان بىر جىنايەت بولۇپ قالسا، ئۇ چاغدا بىر ھەد ئىجرا قىلىش بولۇپ قالسا، ئىجرا قىلماي چارە يوق. يېنىۋالغىلى بولمايدۇ. ئەمدى ئەمر ئىبن شۇئەيب دېگەندىكىنلا بۇ ھەدىس قانداق بولىدۇ؟ ھەسەن دەرىجىلىك. ئاران-ئاران ھەسەن دەرىجىلىك بولىدۇ. وقوله صلى الله عليه وسلم: لو كانت فاطمة بنت محمد لأقمت عليها الحد. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسىدە كەلگەن رىۋايەت. يەنى مېنىڭ ئالدىمدا ئىسپاتلىنىپ قالسا دېمەكچى. وقوله صلى الله عليه وسلم لصفوان: هلا كان ذلك قبل أن تأتيني به. مېنىڭ ئالدىمغا ئەكېلىشتىن بۇرۇن ئەپۇ قىلىۋەتسەڭ بولمامدۇ؟ مېنىڭ ئالدىمغا كەپ بولدى، مەن ئۇنى جازالىماي چارە يوق. واختلفوا في السارق يسرق ما يجب فيه القطع فيرفع إلى الإمام وقد وهبه صاحب السرقة ما سرقه أو يهبه له بعد الرفع وقبل القطع. ئەمدى بىر ئوغرى بىر نەرسىنى ئوغرىلىدى. يەنى ئوغرىلىسا قول كېسىلىدىغان بىر قىممەتلىك نەرسە ئىكەن. ئاندىن كېيىن قازىنىڭ ئالدىغا ئېلىپ بېرىلدى. ئېلىپ بېرىلغاندىن كېيىن قولنى كېسىشتىن ئىلگىرى، ئۇ بولدى، مەن بېرىۋەتتىم ساڭا. سەن ئوغرىلىغان نەرسە بولۇپ، ئۆزۈڭ ئىشلىتەرمەن، رازى، بېرىۋەتتىم دەپتۇ. ھازىر ئەمدى وقد وهبه صاحب السرقة ما سرقه دېگەن قازىنىڭ ئالدىغا بېرىشتىن ئىلگىرى ئەپۇ قىلىۋەتكەن بولسۇن. أو يهبه له بعد الرفع وقبل القطع، قول كېسىشتىن ئىلگىرى، لېكىن قازاخۇننىڭ ئالدىغا بېرىپ بولغاندىن كېيىن ئەپۇ قىلىۋەتكەن بولسۇن. مۇشۇ ئىككى ئەھۋالدا قانداق قىلىمىز دېسە، فقال مالك والشافعي عليه الحد. ئىمام ئەھمەد بىلەن بىللە، يەنى جۇمھۇر عليه الحد دەپتۇ. لأنه قد رفع إلى الإمام. چۈنكى ئىمامنىڭ ئالدىغا بېرىپ بولدى بۇ. ئىجرا قىلماي چارە يوق. وقال أبو حنيفة وطائفة لا حد عليه. ئۇنىڭغا ھەد ئىجرا قىلمايدۇ. فعمدة الجمهور حديث مالك عن ابن شهاب عن صفوان بن عبد الله بن صفوان بن أمية رضي الله عنه أنه قيل له إن من لم يهاجر هلك. مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلمىغانلار ھالاك بولۇپ كېتىدۇ دېيىلىپتىكەن شۇنىڭغا. بۇ مەككىدە مۇسۇلمان بولغان. ئاندىن كېيىن ھىجرەت قىلمىساڭ بولمايدۇ دېگەندىكىن، فقدم صفوان بن أمية إلى المدينة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزۇرىغا مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلدى. فنام في المسجد وتوسد رداءه. ئۆزىنىڭ تونىنى يۆگەپ قوڭلاپ، تەكيە قىلىپ، شۇنىڭدا يېتىپتۇ. مەسچىتتىلا يېتىپتىكەن. فجاء سارق فأخذ رداءه. بىر ئوغرى كېلىپ، ئۇنىڭ بېشىدىن ئاستا سۇغۇرۇپلا ئېلىۋالدى. فأخذ صفوان السارق. ئېلىۋالغاندىن كېيىن سافۋان غاچ ئوغرىنى تۇتۇۋاپتۇ. ئوغرىنىپ كېتىپ. فجاء به إلى رسول الله صلى الله عليه وسلم فأمر به رسول الله صلى الله عليه وسلم أن تقطع يده. قولىنى كېسىشكە بۇيرۇپتۇ. چۈنكى رەسۇلۇللانىڭ ئالدىغا تۇتۇپ ئاپاردى. يەنى قازىنىڭ ئالدىغا تۇتۇپ ئاپارغاندىن كېيىن قولىنى كېسىشكە بۇيرۇپتۇ. فقال صفوان: لم أرد هذا يا رسول الله، هو عليه صدقة. يا رەسۇلۇللا، مەن قولىنى كېسىۋېتە دەپ ئۇنداق ئويلىماپتىكەنمەن. مەن سەدىقە قىلىۋەتتىم بۇنى، ئۆتۈۋەتتىم دېمەكچى. يەنى بېرىۋەتتىم شۇنىڭغا دەپ ئىچى ئاغرىپ قاپتۇ ئۇنىڭ. فقال رسول الله صلى الله عليه وسلم: فهلا قبل أن تأتيني به. مېنىڭ ئالدىمغا ئەكېلىشتىن ئىلگىرى ئەپۇ قىلىۋېتىپ بېرىۋەتسەڭ بولمامدۇ؟ مېنىڭ ئالدىمغا ئەكەپ بولدۇڭ، بۇ جىنايەت ئىسپاتلاندى، مەن كەسمىسەم بولمايدۇ. مۇشۇنداق ئەھۋال يۈز بېرىپ قالسا، مەسىلەن، قازى ئاشۇنىڭ قولىنى كەسسە گۇناھكار بولىدۇ. ھە؟ چۈنكى ئۇ ھەدنى بىكار قىلىۋېتىدۇ قازى. أتشفع في حد من حدود الله دېگەن دائىرىدە. تلك حدود الله. ئاشۇنى ئىجرا قىلمىسا بولمايدۇ. بۇ ھەد دېگەن ناھايىتى ئېغىر جىنايەتلەرگە ئېنىق بەلگىلىك قويغان يوغان سىزىق بۇ. بۇنى چوقۇم ئىجرا قىلىش لازىم. بەزى ھەدلەر بار، مەسىلەن، قىساستا ئەۋلىيا مەقتۇل ئەپۇ قىلىۋەتسە مەيلى دەيدۇ. لېكىن دىيەت تۆلەپ قالسا، دىيەت تۆلەيدىغان گەپ. ئەمما قىساس ئالىمىز دەپ قالسا، ھاكىم شۇ قىساس ئىجرا قىلىپ بېرىشى لازىم. ياق، توختىتىپ تۇردى دەيدىغان شۇ مۇمكىن ئەمەس. ھەددىل قەزف، ھەددىل سەرىقە، ھەددىل ھارابە، ھەددى شۇربىل خەمر. ئاشۇلارنى ئىجرا قىلىش لازىم. بەزىلەر دەيدىكەن، مۇشۇ قولنى ئوغرىلىق قىلىپ كۆنگەنلەر. ئەلۋەتتە، ئۇ بىرىنچى قېتىم ئوغرىلاپ قالغان چاغدا ئاللا تائالا بىرىنچى قېتىم رەسۋا قىلمايدۇ. ئىككىنچى قېتىم، ئۈچىنچى قېتىم، بىر نەچچە قېتىم ئوغرىلىغان چاغدا تۇتۇپ قالىدۇ. بەزىلەر دەيدىكەن، مۇشۇ قولدا ئوغرىلىق قىلغان قولدا ئاشۇنداق بىر خۇي ياكى ئاشۇنداق بىر ئىللەت بار. ئەگەر شۇنى شۇ يەرگە كەسمىسە، يەنە ئوغرىلاۋېرىدۇ، قەتئىي ئۇنى تاشلىمايدۇ دەيدىغان بىر قارىشىمۇ بار. بىر خىل كۆنۈپ قېلىش ئەمەس. يەنە جەمئىيەتنىڭ ئەمدى مال-مۈلۈكنى قوغداش ئىشلىرىدا بىزنىڭ نەقەدەر ئاۋارە بولىدىغانلىقىمىز ئېنىق. مەسىلەن، شۇ دەرۋازىنى قىممەت پۇلدا ياسىتىمىز، تۈۋى دەرۋازىنى. ئۇنىڭ قۇلۇپىنى سالىمىز، تامنى ئېگىز قىلىپ ياسىتىمىز. بەزىدە ئىتلىرىنى قوغداشقا يا دەرۋازىلارنى قوغداشقا قويۇپ قويىمىز. ئۇنىڭدىن باشقا ئەمدى بىر نەرسىنى قوغداش ئۈچۈن ئاشۇنداق بىخەتەرلىك ئىشكاپى، نەچچە پۇلغا ئالىمىز ئاشۇنى. نۇرغۇن ئاۋارىچىلىق قىلىمىز. مۇشۇ ھەممىسى نېمە ئۈچۈن؟ ئوغرىدىن ساقلىنىش ئۈچۈن. بۇنداق بۇنىڭ تەسىرى نۇرغۇن مال-مۈلۈكنىڭ ئىسراپ بولۇشى، ئەنسىرەش، شۇ سەۋەب بولىدىغان بىر نەرسە. مانا بۇنىڭ قولىنى كېسىۋەتسە، جەمئىيەتنىڭ ئاشۇنداق خاتىرجەملىكىگە، ئوغرىدىن خالىي ياشىشىغا، پاراۋانلىقىغا تەسىرى بار شۇ. قولنى كېسىشتىكى مەقسەت غەيرىي قانۇنلۇق ئۈچۈن كېسىلىدۇ. ياق، قولنى كېسىش ئەسلى. ئەمدى ئىككىنچى قېتىم تەكرارلىنىپ قالسا، ما قولنى كېسىۋېتىپ قالساق، بۇ ئەمدى يا تاماق يېيىشتە، يا ھاجەت قىلىشتا قىينىلىپ قالىدۇ. بۇنىڭ ئىنسانىي ئېھتىياجىنى قامداش مەسىلىسى بەك قىيىن بولۇپ كېتىدۇ. ئۇنداقتىن كېيىن جۈتلۈكنى كېسىپ. لېكىن مېڭىش بولۇپ قالسا، ھاسىل بىلەن جۈتلۈك بىلەن يەنە ماڭالايدۇ. تاماق يېيىش، ھاجەت قىلىش بولۇپ قالسا، ئۈچ قول بولغاندىن كېيىن قىلالايدۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىر سۈننەتتە رىۋايەت قىلغان، بىر قول بىلەن بىر پۇتنى كېسىسەن دېسە، بىر ئادەمنى ھەم تاماق يېمەي، ھەم مۇستەھەب قىلىپ قويۇشنى نېمە قىلماي. مەسچىتنىڭ ئالدىغا باغلاپ قويغان كالا ياكى تۆگىلىرىنى مۇرائاتۇد داۋاب دەپ ئايەتتىن چىققان. ھەرز ھېسابلىنىدۇ. ھازىرقى ۋاقىتتا تېخنىكا ئۇسۇللار بىلەن ھېساباتلارنى يۆتكىۋالىدىغان ئىشقا قول كېسىلىدۇ. يەنى باشقا بىر سىستېما. ياق، ئوغرىلىق ئىش. ھە. كرېدىت كارتى، مەسىلەن، بانكىدىكى ھېسابتىن كومپيۇتېر بىلەنلا ئوغرىلىق قىلسا، شۇمۇ ھەرزدىن ئوغرىلىغان بولىدۇ. دېمەك، بۇ ئوغرىلانغان نەرسىنىڭ قىممىتىگە بەك چېتىشلىق ئەمەس. ئىمام ئەبۇ ھەنىفە باياتىن ئوغرىلىغان نەرسىگە چېتىشلىق دەپ، شۇ نەرسىنى ئىككىنچى قېتىم ئوغرىلىسا قول كېسىلمەيدۇ دېدىغۇ. ئۇنىڭ بىلەن بەك چېتىشلىق ئەمەس. بۇ مۇشۇ ھەققۇللا، مۇشۇ نەرسە بەكرەك چېتىشلىق. جەمئىيەتنىڭكى ئامانلىقى، بىخەتەرلىكى، خەقنىڭ خاتىرجەملىكىگە مۇناسىۋەتلىك ئىش. القول فيما تثبت به السرقة. يەنى مۇشۇ جىنايەت قانداق ئىسپاتلىنىدۇ؟ واتفقوا على أن السرقة تثبت بشاهدين عدلين. راۋۇرۇس ئىككى گۇۋاھچى بولۇپ قالسا، پالانى ئوغرىلىدى دەپ گۇۋاھلىق بەرسە ئىسپاتلىنىدۇ. يەنى عدلين رجلين حرين غير فاسقين دېمەكچى. وعلى أنها تثبت بإقرار الحر. ھۆر كىشى مەن ئوغرىلىق قىلغانتىم دەپ ئىقرار قىلىپ قالسا، مەن ئالغانتىم، مەن ئوغرىلىغانتىم دەپ قالسا، ئۇمۇ ئىسپاتلىنىدۇ. لأن الإقرار سيد الأدلة. واختلفوا في إقرار العبد. ئەمدى قۇل مەن ئوغرىلىغانتىم دەپ ئىقرار قىلىپ قالسىچۇ؟ فقال جمهور فقهاء الأمصار إقراره على نفسه موجب لحده. بۇ ئىقرار قىلسا ھۆرگە ئوخشاش، ئۇنىڭ جازاسىنى ۋاجىپ قىلىدىغان نەرسە دەپتۇ. وليس يوجب عليه غرما. ئۇنىڭغا تۆلەم كەلمەيدۇ دەپتۇ. بۇ جۇمھۇرنىڭ قارىشى، لېكىن بەزى تۆلەم كېلىدۇ دەپ قارايدۇ. ئەمدى قۇلنىڭ مېلى بولمىغاندىكىن تۆلەم كەلمەيدۇ دېگەن بولۇشى مۇمكىن. لېكىن تۆلەم كېلىدۇ دېسىچۇ، ئۇنىڭ خوجايىنى تۆلەپ بېرىدۇ دېيىشى مۇمكىن. وقال زفر: لا يجب إقرار العبد على نفسه بما يوجب قتله ولا قطع يده لكونه مالا لمولاه. يەنى بۇ قۇل دېگەن ئاشۇ خوجايىننىڭ مال-مۈلكى بولغاچقا، ئۆزىگە ئۆزى مەسىلەن بىر جىنايەتنى يۈكلىۋېلىپ، مەن پالاننى ئۆلتۈرگەن، مەن پالاننىڭ مال-مۈلكىنى ئوغرىلىۋالغان دەپ، ئۆزىنىڭ كاللىسى كېتىدىغان، قولى كېسىلىپ كېتىدىغان بىر جىنايەتنى ئىقرار قىلىپ قالسا، كاللىسىنى ئالمايمىز يا قولىنى كەسمەيمىز. ئۇ ھەدنى ئىجرا قىلمايمىز دەپتۇ. دېمەك، زۇفەر ھەنەپىي مەزھەپتە مۇنداق دەپ قارىدى. لېكىن ئىمام ئەبۇ ھەنىفە يۇقىرىدىكى جۇمھۇر بىلەن بىللە، تۆت ئىمام. وبه قال شريح والشافعي. ئەمدى والشافعي دېدى مۇ يەردە. ھە؟ ئەسلى ئىمام شافىئى جۇمھۇر فۇقاھا ئەمسار بىلەن بىللە. لېكىن ئىمام شافىئىدىن كەلگەن بىر قاراشتا، بۇ شۇرەيھ بىلەن بىللە. وقتادة وجماعة. وإن رجع عن الإقرار إلى شبهة قبل رجوعه. يەنى ئىقرار قىپلا مۇشۇ قۇل، مەن ئوغرىلىغانتىم دەپلا، ياق، مەن بۇنى ئوغرىلاش دەپ ئويلاپ قاپتىمەن، ئەسلى بۇ ئوغرىلاش ئەمەسكەن، مۇنداق قىپتىكەنمەن، ئوغرىلىماپتىكەنمەن دەپ يېنىۋالسا، يەنى شۈبھە دېگىنى، مەن مۇنداق ئويلاپ قاپتىكەنمەن، مۇنداق ئەمەسكەن، ئۇ بۇ دېگەندەك گەپلەر بىلەن يېنىۋېلىپ قالسا قوبۇل قىلىمىز دەپتۇ. بۇ جۇمھۇرنىڭ قارىشى. وإن رجع إلى غير شبهة فعن مالك في ذلك روايتان. دېمەك، ئىمام مالىكمۇ قبل رجوعه دېگەن يۇقىرىقى مەسىلىدە شۇ جۇمھۇر بىلەن بىللە. لېكىن إلى غير شبهة، ئوغرىلىغانتىم دەپلا، ياق، مەن ئوغرىلىمىدىم دەپلا مۇنداق تۇرۇۋالسا. مەن ئويلاپ قاپتىكەنمەن، مۇنداق ئىكەن، مۇنداق ئىكەن دېگەن ھېچقانداق نېمە يوق. مەن ئوغرىلىمىدىم دەپلا تۇرۇۋالسا، قانداق قىلىمىز دېسە، فعن مالك في ذلك روايتان. ئەلۋەتتە، بىر رىۋايەتتە جۇمھۇر بىلەن بىللە، يەنى بىر رىۋايەتتە قوبۇل قىلمايمىز دېمەكچى. هكذا حكى البغداديون عن المذهب. مالىكىي مەزھەپتىن ئىمام مالىكنىڭكى بەغدادلىق شاگىرتلىرى مۇشۇنداق رىۋايەت قىلغان. وللمتأخرين في ذلك تفصيل. ئەمدى كېيىنكى ئالىملار، ئىمام مالىك ۋە ئۇنىڭ شاگىرتلىرى ئۆتۈپ كەتكەندىن كېيىن، شاگىرتلىرىنىڭ شاگىرتلىرى، شاگىرتلىرىنىڭ شاگىرتلىرىنىڭ شاگىرتلىرى كەلگەن چاغدا، بۇنى سەل تەپسىلىيرەك توختىلىپتۇ. ليس يليق بهذا الغرض. ئەمدى بۇ تەپسىلاتنى بايان قىلساق، بىزنىڭ ما كىتابىمىزدا مەقسەت قىلغان، يەنى مەشھۇر مەسىلىلەرنى مانا نەمۇنە شەكلىدە، قېلىپ شەكلىدە بايان قىلىپ بېرىمىز دېگەن مەقسىتىمىزگە مۇناسىپ كەلمەي قالىدۇ. وإنما هو لائق بتفريع المذهب. ئۇ مالىكىي مەزھەپنىڭكى فۇرۇئات مەسىلىلىرىنى بايان قىلىدىغان كىتابلارغا مۇناسىپ. ئاللا ئۆمرىمىزنى ئۇزۇن قىلسا، ئاشۇنداق بىر كىتاب يازماقچى ئىدىم. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.